زمان كتلفن قبل نتباك خلوين ورقن نجحنتك وانتن درعن نخونلكي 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 كتعمكي دان قلبي كتعمكي كري عين قلبي تتكيمكي العقيلة سبزي مرتون احنا نمرتون عشان جحاس لفين رمزان العقيلة انت منا نعرن كلتون تمشلنا بحري حويت إنا نجبنا كنت عرفتي دخامنا نحري كنت متشوش جوينا نفري أبي مو تزكى أبي مو تزكى كم يفند تحزني ما أسمع فلناكي كم زانب سلا ورد تزكى أرسي ما حنقرنا كي موقفنا سلام تخطاتلتنا هذا الشانل كما يتخونوا تبوك تكونوا ناي وترو تبنيتنا بحقنانيو لو مون كم وترو العلا قداس النزلو تحستو حزنا لكم قريبنا لنا كسام مودات انا يزي مدب بسانا خصون حدو ما بخبر نعدمكم ابزي حلخلاخن طوي واين زملو مدرخ نقرات دما بقلطف زكايرو لو ابزلو عتب زخونه وين عمقو زلو مرداتا مهلاو العلا قداس نتكلو سلازلو نعوك حقزي زبلنايو بيمان تقامن فتشنا أقدس نزلوا حبريت عزنا نغرب لايك مقبار شير مقبار سبورت مقبار كومنت مصحف رأيتوهم مهبدما نايو ترجع وعدنايو مبار نايلومون عند أبزو بانا زتو كوري قلتي فيزيك آير زلو كنتات كنرينا قلتينا دما إذا كنتات زنابي قلتو كخيدخل أمريكا نابي قلتا كتوزت دلان نزي كبابينا إذا مدرخ زدمان يرترا انتاي ترقم كلوا كم زخل بخل مداي كنريا كم فتنينا مجمريا قنبتي عندي سنسيتيف زلو أرستكن جمرينا كانت تهازو سلوزغونا let's go عطن منجس فيدرالن زلو وطري كاب زخفم ناب زحمة وكنتات يغصل لكم زلو استفلالي معبالتات ملاقتهم سلام نبرت وحات بمنجس فيدرالن كورس كم ستوسن وتقري سلام عقراو بورد مرزا إثيوبيا حزباوي ويان حرنة تقراي وحات كاب مزقو بوليتيكاو سلفتات إثيوبيا ملو بملو سرويس ولام بورد مرزا إثيوبيا ومش ديشتوكم بتكلشن عسر شوعتن فقاد حزباوي ويان حرنة تقراي وحات سرويس زلو خويلهم وحات كاب زحالف عمشتوكم بتجميرهم كاب بوليتيكاو بارتنة سرويس زلو مالتشم اش بورد عبزو مجلسي مسرازو وحازل وصعبين مزملكات عنك استيسعان شعاتن عواج عرشحن حرميتن سوسان كلتن ازبار كلشن عسرت حدن عبدال هوحاتن مرحتن كفتصام كم زو سنه يقليس زلام بزي عنك مسرت مرحت هوحات ما دحر حزي بشم زخن يكون بارتي كنقصاصم اي كولوني مالتشم ابتي نايتي هوحات زبلشم زفلت زنبر ودون لمشفن علاقاتون يوعل كبليدن كيكم عدو شفينو زترف ገንዘብ ንብረት እንደማም በትዕዛዝ እቲ ቦርድ ተወሪሱም መምሃሪ ስለዚጋን መረስትን ከምዞ ዓልዩ ደንጊጎም ቦርድ መረጻ ኢትዮጵያ ባር እዚ ኣብ ልዕሊ ህወሓት ክፍጸሙ ወሲኑ ዘሎ ልምዓት ኣብ ዘርግሕ መግለጺ ኣግራው ቦርድ መረጻ ኢትዮጵያ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ካብ መዝገብ ፖለቲካዊ ሰልፍታት ኢትዮጵያ ሙሉእ ብሙሉእ ከም ሰረዘ ይገልጽ ዘሎ እቲ ቦርድ ሎሚ ወግዓዊ ኣብ ማሕበራዊ መራኸቢታቱ ብጽሑፍ ኣብ ዘርግሕ መግለጺ እቲ ልዕሊ 50 ዓመት ዕድመ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ህወሓት በአመጻ ድርጊት በመሳተፉ ምክንያት ቦርዱ በአዋጅ ቁጥር 1162 ህዝባር 2011 አንቀጽ 98 መሰረት ከፖለቲካ ፓርቲነት መሰረዙ የሚታወስ ነው ባርዝ ትሪን ሪዮ ዘለና ሓደ ዓቢ ፍጻሜ ይክንብሎ ንኽሊና ምክንያቱ እቲ ቦርድ ናይ ምርጫዶ ፌደራል መንግስቲ ዶ ብላብላዶ ዝበሃል ዘሎ በሙሉ ውጽኢት ናይ ህወሓት ነይሩ ህወሓት ዝመስረተይ ነይሩ እዛ ኢትዮጵያ ሎሚ ንፈልጣ ናይ ህወሓት ውጽኢት ያ ነይራ
ህወሓት بدقفنا هزبا قنبار أبارات كيلاتيون إثيوبيا كم حضر مسجمرة نسوز بقصة بوليتيكاو سيستم بناوتو مرحنا استهانسه بوليتيكاو سيستم نته واحد كسر زمري تلو نزي بعمق كريه كنفتنينا السترا يقنا يكون أنت عقد سنة بي while this is happening إذا أبي إثيوبيا أنها تفتح مخلو بعمق كريه كفتني بدحريت أمريكا مع at the same time حدا قداسي أبتناتا congressional hearing جيرانيرا أبو بزعبا إيرترا استزاربو اسكن نملكت إيرتران إثيوبيا نهلو كنتات أمريكتهم استزاربو خانري. Given the time, I'm going to turn briefly now to Ethiopia and Eritrea. I think we all know that Ethiopia stands at a pretty critical juncture as it grapples with the aftermath of the conflict in Tigray. And as we speak, we see, Eritrea, I think the leader there called up the troops. At least there are reports to that effect. I guess my question for انتايو زبل زلو زي ناي congressional hearing ازيو نايتي foreign relations committee زبحال ابتك كونغرس امريكا نتكونتات بغربا زعزب وسانه ونكحلف زخل اكل لايت منغستيو بزعبا ኢትዮጵያን ኤርትራን specifically ኣብስተዛረብሉ ድማ ኤርትራን ኢትዮጵያን ኣብ ናይ ኩናት ደረጃ ተበፂሑኩም ዘሎ ዝዝረብ ኮይኑ ብምባል ይዝገልጽ ዘሎ ቀፂሉ ክድመንታይ እቲ ፕሮፓጋንዳ ናይ ኣቢ ፕሮፓጋንዳ ተራ ኣለዎ ጽልዋ ኣለዎ ክንብል ከለና ንዓታቶም ንህንድዶም ንዕብዮም ዘለና ኮይኑ ዝስምዖ ብዙሕ እዩ ናይ ባሕቲ ካሊ ሕዝኑኻ እቲ ፕሮፓጋንዳ ናቶም ኣብ ናይ ዩኤስ ኮንግረስ ኣትዩ በቲ ፕሮፓጋንዳ ናቶም ተበጊሶም ብዛዕባ ኤርትራ ይዛረቡ ኣለዉ ኤርትራ ሰራዊት አንቀሳቂሳ ናብዛ ፀጊዓ በዚ ከምዚ ገይራ ህጹጽ ናይ ኩናት ኣዋጅ ገይራ ኢሎም ፕሮፓጋንዳ ዝገብርዎ ዝነበሩ በአርቲክል ዝጽሕፍዎ ዝነበሩ ኣብ ናይ ኣሜሪካ ናይቲ ወሳነ ኣካል ናይቲ መንግስቲ ኣትዩ ንዑ ኣብ ኮንግሬሽናል ሂሪንግ ኦፍ ኮርስ ውሳኔ ገብሩ የለውን ግን ብዛዕባ ይዛረቡ ኣለዉ ስለዚ ነዚ ዝግበር ዘሎ አንጻሩ ካውንተር ምግባር ኣመን ኣገዳስን ኣድላይ ስራሕን እዩ ስለዚ ኤርትራ ሰራዊታ ከም ተንቀሳቀስ ዘላ መራሕና ኤርትራ ድማ ሰራዊቱ ክንቀሳቀስ ወይ እውን ንኩናት ድልውነት ክህልዎ ከም ዘለዎ ከም ዝኣዘዘ ዝገልጽ ሓበሬታ ከም ዘሎ ይዝብል ዘሎ ኣሚን እዚ ኣብ ዓለም ገለ ካብቲ ዝበለጸ ስለያው መርበብ ዘለዎ ሳተላይታትን ካልእን ኢሜጅን ዘለዎ ሃገር እዩ ኣሜሪካ ማለት ኤርትራ እንታይ ትገብራላ ዝጠፍኦም ኣይኮነን እንተዝህሉ ነይሩ ድማ እናተጠራጠረ ዘዛርብ ኣይነበሮን ኢንዳር ኢፌክት ከምዚ ይበሃል ኣሎ ክብሉ እንተዘልዮም ሓበሬታ ስለ ዘይብሎም ኣይኮነን ከምኡ ዝብሉ ነቲ ፕሮፓጋንዳ ከም ሓቂ ጌርካ ከተቕርቦ ነቲ ዝደልዮ ዘለካ ውሳነ ድማ ስለ ዝሕግዘካ እዩ ኦኬ እዚ መምሃሪ ጥራይ ንጠቀመሉ ኤቭሪ ሰግመንት ናይቲ ሚድያ ሚኒስትሪ ሚድያ ደጋጊሙ ዝገብሩ ኣብ ድማ ብዝተፈላለዩ ጨናፍራት ጌራ ብኣልጀዚራ ድዩ ኣብ ገለ ዘውፅኦ ነዚ ኦፒኒየን ነዚ ናይ ፖለቲካዊ መስርሕ ናይ ኣሜሪካ ንምፅላው ከም ዝኾነ ምግንዛብ የድሊ ኦኬ ንስማዕ እንታይ እዮም ኤግዛክትሊ ዝብሉ ዘለዉ each of you is if you were in charge right now of US policy, what practical steps would you take today to try to address the bubbling, really almost boiling situation with respect to Ethiopia? So, ነቶም ኣብኡ ዘለዉ ሰባት ይሓቶም ኣሎ ንስኻ ወይ ንስኺ ስልጣን ተዘልወካ ናይ ኣሜሪካ ወሳኒ ኣካል ነርካ እንትትኸውን ነዚ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን እናረሰነ ኦልሞስት ናብ ምፍላሕ ቀሪቡ ዘሎ ናይ ኩናት መንፈስ እንታይ ይኮን ምገበርካ ወይ ምገበርኩም ኢሉ ነቶም ከም ኤክስፐርትስ ቀሪቦም ዘለዉ ከም ሕቶ ይቕርበሎም ኣሎ ከምኡ እዮም ዝገብሩ መብዛሕትኡ ግዜ ኤክስፐርት ኦፒኒየን ናይቶም ኤክስፐርት ዝበሃሉ ኦፒኒየን ልዑል ኣገዳስነት ዘለዎ እቶም ኤክስፐርት ዝበሃሉ ድማ ብዛዕባ እቲ ኩነታት ዝብልዎ ካስምዑ እዝን ወዲ እዝን ድማ ንኤርትራ ኩሉ ግዜ ግዳይ ዝገብራ And Eritrea, why don't we start with you, Mr. Aserbi? Yeah, thank you. I think there's a few key issues here. One is that the Eritreans are still inside of Ethiopian territory in Western Tigray, in violation of the Pretoria Agreement, which is what ended the Tigray War, ostensibly. So there has to be a process for having them leave, but of course their presence is also tied into the internal divisions where the Amhara claim that area. رأي وبلوزي بعد تغدين كرابات تاجر كلت أقرب قيلك وصح حسوت مزراب أبوليتيكا مسرحنا عالم نبوريو إيرترا أب مريتنا تجري على بمبال نتزرب تدقاقا مزتقصوه نوعو كما ريفرنس بوينت وسيدو ورق نتحسوت كمان وسيخو ليزي أول كايت ون سراويتنا إيرترا كمزلو غيري زرب زلو وعلى بريتوريا خمز قلت وناي وصاي حيلتات كوص خمزلوم
بقلت إن إيرترا سراويت كوتس كم زلوا يزقلت كابي كوتس زلوا فردامت كابي كوتس زلوا نزل جاي نصروا كاب مريتو دي كوتس زلوا سراويت إيرترا كابي كوتس زلوا أكم زي عينت ناي congressional hearing متيخه why not specifically سراويت إيرترا أكم زي بوتالو satellites images evidence كم زي رجاجس أو بمبالج بتو حيز خرب زي كل of course they know كل جزء حسوت أب مجاباياتات أبتي نيوسانة مجاباياتات سلدز الرب نيرترا عزيز حسيا زي I know إيرترا كنا من تاي أبز محبر سب عالم أبزي مسرحنا بفلة بوليتيكاوي اللي تنا أمريكا كل جزء قدام مسكونتها I don't know بخامي يكون كيران خلنا زي I have no idea really فلتوني معناته إذا أجمعت زي إيرترا زبلت تبلت زغير نجار هيكونن درجة خطرية تخلي تحسسي كم حق توسيدو جبتي يلا قليل كم تند جران إيرترا تتكمل الجون زي أبت مريتنا إثيوبيا أبت ذكر آخر زلوا مريتنا إثيوبيا سي سراويتنا إيرترا خم زلوا يزقل زلوا إيرترا خا بتدقاقامي سراويتي أب لولاو مريتنا تي بوعلنا الجرس استفرمه أب أترينا زلنا أب زي مريتنا يلنا ببعض بتدقاقامي تقلص الله أتزربا بوغن إثيوبيا زنافس بفلاي كابتن إتقرا ناي بروباغندا ماشين جيتاچو ردا صادقان زتقوملو قالات كاوز مص دما ساتوم ابز صلوا سلازلهم ناتهم زربا زياده كغماده حينا نسمع زلنا. The Tigrayans also claim that it's a major flashpoint. So I think right now what the U.S. can do, and I believe what it did do along with other partner countries, was to unequivocally demonstrate to both sides that we are watching and that a conflict would be unacceptable. And then it should offer its good offices for either convening discussions or trying to mediate around some of these issues, but they are intensely difficult, and I'm not. So تايزبل زلو بحفشة منجس أمريكا كجبر زلو مجمريا أتريرو صنع زخانة مجلسن مرجسن كنجرالو نزخونه يكون كينات أمريكا كم زي تفكدن كم زي تدقفن نصر زخانة ملقت كتم محلال فلوا انت قيل هذا ما بتزلوا أجاتات صلوات تقيم هذا ما نزي كنتات زي نزي حلقلاخات نمفتحون نايزتن ناي كال ديسكشنن بلاتفورمن مدرخن كتفتر كتكلال لوا مغنياتو يا أمريكا بزلوا صلوا نتكونتات أمتددا تراك صوت الواجن أتريرو زبلا زلو نزخونه يكون كينات نزي تدلي كينات نزو كينات زي قبولنت كم زي بلو أترينا هنقلت على الناي بلالو كينات زدل زلو we all know كلنا الفلتينا كينات زدل زلو أبي أحمد مخانو إيرترا كينات كم زي تدلي نتصوري جن إيرترا كينات أي تدليني يا كبلو مال حسن كنت قررت الله كمان دحري لك حتياتي على حتياتي قهر نفساتي زتوكا بوليتيكان أمريكا يخون زمع ربا عالم إيرترا تصبق غير مبال بوليتيكا سلطان كاخد من تقلت خو ميبي I don't know بزعبا إيرترا تصبق مزراب على حتياتي بزعبا إيرترا حماق حصوت بروباغندا زي اللي نقر كتزارب كتكلال لك نعوي ترايز عندما بوليتيكال إليت نيم ربا عالم زياتا أنصار إيرترا زلا زخون إيرترا وبنصور كردو زلو إتا أجندا زيو نخندي عامت هاد ما غطيل الله Frankly, terribly positive about the immediate prospects for resolving them. I would just quickly agree and add that mobilizing more of the AU member states to insist on actual implementation of the Pretoria Agreement would be a helpful focal point. This is something everybody's already agreed to, but it has not been fully implemented. It's انتايم زبل زلو حبرات أفريقيا يكون كالوت كلهم institutions وين تكالاتنا عالم وعول بريتوريا نخد تكبر تعطوه قبر اللو وميلا مزارب اللو أب أمريكا and what is the silly أبي أحمد تقبر له أبي أحمد دما نوعول بريتوريا بوقع قتيل والله مغنياته وعول بريتوريا أمونغو كل تحيلتها استفدت أمي وعليو كل تحيلتها يوم نيرو ناي تقراي وقن هو حاتي زبحال نيرو بوغن إثيوبيا دما تفدرال المنجس مالتيو نهو حات كبوليتيكا وصوتان دحراليو what does exactly mean بزعبا وعل بريتوريا مني كتقبرو مس مني خاخت زراربلو منيو هو حات بوليتيكا بارتا يكون مالت دباي تقالا سكون مالتي وي كال ديفينيشن حبو حجي مس حدا دباي عتق جلن دحر خوينو هو حات مسودي خا كتعن زتن كتكايد لا كانت وعل بريتوريا نفس ما سلازي the topic should have been of course نزلنا قبر خلو دحريوتي ناي ابي احمد وسانه زقبر زلو منالبات نزيا كشك إلو دي حنت معلت دونجيو I have no idea but at the same time ساتوب وعل بريتوريا كتكبر خلالو قبلو خلو وعل بريتوريا كتكبرن كي تكبرن قلت فنك زحل نابل كخل ابي احمد اوفيشالي نتي وعل بريتوريا فرامز نبراك ودب هو حت مالتيو سري زي الله كبوليتيكا اثيوبيا لو سو
قبل لي نبرة كورسن كله سجمتات كوسدني كله وانا كتحازلكم يا بزي بزعبات السوم زبلوا زلون أبز بلون. It's in this strange limbo, and so I think that getting that kind of regional engagement would be helpful. Thank you, Senator Cruz. Thank you, Mr. Messervy. As we've been discussing, I believe the Chinese Communist Party presents the most significant long-term strategic threat. كالي عبدي أقداس زربا عبدي ناي congressional hearing بزسفح تزاربوا لنا بنتين يرمسيلكم مس تشاينا تبغ زمدنا زلوم حجرات بفلا يدما مشارقتنا أمريكا عتريرنا كنسرح له زلنا قدايو نابنت نكينيا بتدقاقامي تقصى كينيا نا أمريكا strategic partner نابلنا خلنا ويليام روتو أب بيجين كيدو زقبرو زلو زمدنا تات تبغ يرنا خنزارب لنا درو عبيت مرحتنا كينيا متيوم مبرهب كبونا سوينا مالنا بزي بمبالي قلصو إثيوبيا أبناء بريكس يخون مس تشاينا تقبرو زلا مس كالوت حيتا زقبرو زلو أمريكا بقربا كتكتاتولو مخانا سلازي اتحطون تايو إيرترا دلي تقبر تخل يعني إيرترا كمان بقبر زغل ست أنا أمريكا يلن ونأتي إيرترا أمريكا قبل عليه بس إيرترا زلوا زمدنا يبلا تدلي عزمدنا ياخد جمر زلوا تزي إيرترا مسمن كده أنا إيرترا حطونا توما يكونن يفلتيو إيرترا دلي تقبر تخل إثيوبيا كمون كينيا كالوت حجرات جن كاب أمريكا بزو حلفاز رغبان دقف زرغبا زلون أبنت إثيوبيا كاب IMF كاب وولد بانك جنزب يركبالو زياتهم دما أبكو تزرنا أمريكا زلويم نزي كاب أمريكا نارخب تخلقها مس تشاينا تقبرو زل خزم دناتات تاك ما قمت تقبرو لك كلا لك بريكس تو كالو تقبرو زلها كل زي ملك تحطوه بيزي سلازر دونالد ترامبر إزوم نتبتات زياتهم كلهم تمليسهم ناتت أمت مخمتيهم أمريكا جينا ديستراكتد كويناس لزلامبر أبزبنا دونالد ترامب بفلاي ستيت ديبارتمنت ناتو دما أبتحت مرحنات ناي ماركو روبيو حجي دما ناي ناشنال سكيورتي أدفايزر ون كوينلو نزي كلتو يحيزو عندنا سو دما تشاينا هوك ناي تشاينا صداي ني تشاينا كنقو هصرا كنت كمال لنا أبلع لتشاينا أبا عود كنقبر لنا بس تشاينا زنقزاز اللو حقرات دما كنو حدانا لنا ناي تشاينا صلوا أب أفريقيا كنقتلو لنا زبل حلم زلوي نزيتات نمتكبار دما إتن كاب أمريكا دواجو كتصاتا زلو مس أمريكا مس وورلد بانك مس IMF نار خبا خلوا ناب تشاينا دما زخلا زلو حقرات عتاتن وين تشاينا مرصا وين أمريكا مرصا خبلني كوبت رايقن خلا يكون نا تشاينا نا مريسنا قرفنا سقم تيلمم دما نتو منقستات مفنقال دما نيكست ستيب كونسل أبي أنا مساهم كخيد يدلني قرفنا ناب تشاينا كخيد ناب راشا ناب بريكس كخيد ندريلو بار كما بليل كايلوم نتا كورسو دما كفنقل واقف التنيم سلازي دلي كيد زخونه كبيد زخونه مسرح كمر مخانا يوزر ينازلو هجي إذا كم زيلو نحلو خلو بزعباتي أول كايتي لوم دزاربو زنبر بزعبا إيرترا أبي أحمد أبتوسن كم توسن جزيب زعباتنا والكايت حتو تزاريب نيريو أتنا والكايت حتو كماي مخانو بعلو نجير نيريو نزك كريكم يسنهيله مجمر ياجن أبي أحمد نس علم بمنتهى تجارب لا نسون تاي قبرالو سكريا أبزي زجرم كوي እስራኤል ከፈረንሳይ ጋር የነበራትን ውል አቋርጣ ከሩሲያ ጋር ለመስራት ወሰነች። መረጃው ምንድነው? እንደሚከተለው ባጭሩ ኢትዮጵያ ከፈረንሳይ ጋር የነበራትን ውል ሰርዛ ከሩሲያ ጋር ባህር ኃይል ለመገንባት መስማማቷ ሚሊተሪ አፍሪካ ዛሬ ዘገበው ተመልክተናል። እንደ ዘገባው ባለፈው አርብ የሩሲያ ባህር ኃይል ምክትል አዛዥ ከአዲስ አበባ በ30 ኪሎ ሜትር ርቀት ላይ በቢሾፍቱ የሚገኘውን የኢትዮጵያ ባህር ኃይል ማሰልጠኛ ማዕከል ጎብኝተዋል። ኢትዮጵያ ብዛዕባ ሓይሊ ባሕሪ ምዝራብን ድራማ ምፍጣርን ከም ሓደ ንቡር ነገር ኮይኑ ዘሎ ኣብዚ እዋን እዚ ስለዚ ሓይሊ ባሕሪ ናቶም ፈረንሳ መራኽቡን ካልኡን ኣነ ከሰልጥነልኩም እየ ኣጆኹም ኢላ ተስፋ ሂባቶም ነይራ ፈረንሳ ግን ኩሉ እቲ መብፅዓ ከተተግብሮ ይትኽእል እያ ምክንያቱ ንፈረንሳ ካብ ኢትዮጵያ ንላዕሊ ጅቡቲ ስለተገድሳ ንጅቡቲ ዘቐይም ንጅቡቲ ክሕርቕ ዝኽእል ንጅቡቲ ካቆርጥዕ ዝኽእል ክገብሩ ኣይክእሉን እዮም ዳትስ ዋይ እንታይ ገብሩ መሪፆም እግሩ ንድሕሪት ስሒቡ ብዛዕባ نتسفان هفان جيرومو كقطفو سلازدليو أبي أحمد ناب راشا خيدو راشا يسلطنوا له كم زلوي زنقر راشا خي انتايو تعلما أبز قدايزي بتخكل انتايو تزدل زلو نافتق بحر حلمز بحال زلو غي exactly انتايو كهونا موداتا معناتاوي بزع بازح بفلايزي سبونتنيك أفريكا زبلا بإثيوبيا حدش أوفيس كفيتو مالو دارجانا إثيوبيا بروباغندا ماشين يتغير زلو خد بلغلينا سلازي انتاي زبلا وصيوم نيرما بقربا غزي Ethiopia a landlocked country has just unveiled its maritime police force أفدق بحر زي بقول لها جرسي نحيل بحري police force maritime police بحال نحيل بحر police كم زمن رغتن سرح كم زجمرني بحال الله
أمين أبز هاجر زلو delusionist هو تتان بينيو مريتو كوحز زي كعلة تأتانا مريتن نايلو لاو مريتو كوحز زي كعلة أبزي اللي بحري بوليس يسلطن كم زلو إذن جرزلو نت دراما نت أجندة دما أقداس سلزغني. The newly formed Maritime Police Unit is set to ensure security once the Grand Ethiopian Renaissance Artificial Lake becomes operational. So this is the policy زي عند سرحونة تناي أب جيرد زبلو دي غازلو نعو نمتك بعرق خون كم زغل ويونعون محلاو خوني غليو. Spanning an impressive kilometer geared through the radar. فزي انتي دا محيل بحري بلو حيلك على ايدي بلو مجنانا إذا حجر زياسي على يا مري على إذا أتدي سي حيل بحري الكات هذه تجبر. Efforts are reportedly underway to equip and train the maritime police force to safeguard this substantial body of water. لذي نزي بوتازن معقب نزي ديغازن معقب حيل بحري كم زل اليوم حيل بحري كحطو كم زلو من البات كاب جبس كما تزخل مدكعتي ولا بتوحيد جيرون ببحر زخدو مراخب ديم كجبرو I don't know مالت أتي كده دراما نيتوبيا مودا تصل زي بلو كم زنريو زلنا زي سبونتينيكس بحال زلو دما أي بحكي زت حساسبيو كتصال أبتي ناي بروباغندا ماشين ناي إثيوبيا تحويسو ليتم معتن بزعبا زي ناي بروباغندا نيتوبيا كزاربين نريو زلنا. Now إثيوبيا نأفدق بحري نأجندا ناي بحري كتقوت فوي وين أتحتها بلا كتريو قرب تون داون كتقبر مدب كم زي بلاينا نرزلنا مغنياتو إذا أجندا زي كالوت علامة زلوهم كالوت أبيت أكترس بدحر مغارجة زلوه سلزغوني أبي أحمد نأفدق بحرين بحر حلمن زيادة قدامنا زوهب كنتات يبلون أبزوها نزي بزعبا لولاو مريتو سنتانا يتحقروا كوحسي قدام يكسر نيرو كم زبحال جنيلن واي مغنياتو أبزيا وانزيا أتانسو كسالتا تجدي تواهباتو زلا أجندا زيادة أبزو كنتات زي زتوكرتيا هجن تاي كريكمي مجمريا زنا إثيوبيا كم مرأينا لنكني أب هجرات معكلاي مبرع زفت أمزلو فلوي في السامة مجم أبزينا حلف كتبلو بزخاني يكون وتري وكم زلهم فلوتيو دونالد ترامب كاب سعود عرب حجر ما ناب إمارات جزء كم استمجس ناب قطر كم زخده أب قطر ون انتخوني كابتن سعود عرب بأزيف لي زبالة أكبابلا يقبلوا كم زلون ترجع حنقولو أزيرو مخم زلو يزن الجرزلون دونالد ترامب زخان تاي زريكا زوم هجرات عرب دونالد ترامب حبتامينا نبل بليونيريو ريل استيت ميغليو نملو هيوتو دما مليونيرن بليونيرن كوين زحلفيو أبزي هجرات عرب مسكدة نا أمريكا بريزنتيو أبزن هجرات عرب مسكدة جن بتزلوا حبتي يكون بتزلوا سلطان كم زحفري يوم زقبروا مغنياتو أمنا حبتي زلوا مزيم عرب بتوم نجاوس مالتيو تي رويال فاميلي زلوا حبتي زلوا أوفيسات قال ماله ني دونالد ترامب روسيوم دزروا ترديهم لهم زي قطر يجي ناي كبابي 400 مليون دولار جيت تاع فريق ناي بريزيدنت نا امريكا كسبت دالو نغزيو كتقملا زغليلهم كم هي بكبوي حسب له قبل عليو لعلى 300 بليون كونتراكت استفل علينا بيزنس بفلاي مستا نفرت تفري بوينغ زبحال ديل كم استقبريز نغرزلو زنرو يزلنا بناي تسلا عركوني لما ماسك جيروم ات موتور كيت زغبر زنبر قبابلا ندونالد ترامب روسيوم ززرو زلو إذا رسوم زوار دما indirectly تزبوز لو جنزب تزجبر زلو investment انتهي تأند قول تحريلك ندونالد ترامب أبقولنا من مقبار هذا أبنى حتحدهم هلق علوم internally سعودية قطر إمارات ثلاث يوم حد عينة مركز حد عينة علامة زلو ما يكون تجارج أو تسحبنا له عند جد بفلاي قطر سعودية عندما نتناي أب إسرائيل زلو تلواون قرب كمن تلوي في التنولو ندونالد ترامب نتحققت تقيمهم بفلاي زي قطر زجبرو زلو تاريخه قرب نتي إسرائيل قضاء تجبر زلا إنفلونس كجبري في التنو كنا من تاينا إسرائيل قدنا قضاء قدنا هي ودنا فلسطينيين قد شم كلا رسن ديوجن ني دونالد ترامب بزع عينت magnificent زغنا قبابلا واو قبلوا زغل دارجا كسكرو زغل عينت قبابلا غيرهم دليتاتهم ويون انترستناتهم نقدميت كده فيهم دفتنو السدرايقنا يكون نبزياس كسمعوا كل ثلاث نقرات نتات كبكمي مسحانا ونكتها حز خل كوين سلد سمعني
There's so much foreign policy at play here that's not overtly being discussed. I know we're talking about deals, and investment into the United States. But today there was a striking moment where President Trump acknowledged the new president of Syria. I'd like to hear your thoughts on that. But I'd also like to hear your thoughts on what's happening with the negotiations over potentially another Iranian nuclear deal. You, after all, are in Tehran. So since I'm in Tehran, what am I? ሕጂ እንታይና ንርኢ ዘለና ዶናልድ ትራምፕ ኣብቲ ማእከላይ ምብራቅ ኣብ ዞረሉ ዘሎ እቶም ማእከላይ ምብራቅ ነቲ ጉዳይ ናይ ማእከላይ ምብራቅ ናብ ናይ ሰላምን ርግኣትን ንክኸውን ይደፍኡ ከም ዘለው ስዑድያ ኣብ ዶናልድ ትራምፕ ኣብ ዓዶም ኣብ ዝፀንሓሉ ናይ ሱርያ እገዳ ከም ዝለዓል ከም ዝገበረት ዶናልድ ትራምፕ ድማ ብወቂ ኣሜሪካ ኣብ ልዕሊ ሱርያ ዝነበረ እገዳ ተልዕሎ ከም ዘላ ዝገለፀሉ መድረኽ እዩ ነይሩ سترا ديكونه حجون انتخونه قبل إيران زلوا الجدان من العلون إتن هجرات عربي صراحة كم زلوان نتي أب كبابيهم زلوا بمنجدي إسرائيل برايم مينستر نتنياهو زدلوا زلوا كويناتن سقطنا قبل إيران إذن هجرات عرب ببزح جنزب ينفسنا جبرها نتزلوا ناي كوينات هواهو اليوم ناي سلام هواهو كغير ويد اليوم خم زلوا زجلس حبريتان رلنا سلزي تماخيرهم اليوم ترداديهم اليوم زجبروا زلوا but something is clear نتي زوبا ناي ماكلاي مبرق كم ناي كوينات منفسن أجرجرن مسحابن نام ناي كتبان ناي شركنتن ناي قسقاسن كجبرو يفتنوا خمسة لون جنزبهم لما دونالد ترامب وعنق جنزب سلزر الدع جنزب ببزحي ينفس بمقبر بفتسم انبكبل كم زي كل جيران بجنزب يدفنوا ولو حجي نساتهم كندز بيليون ينفس خنقبر قبل خلو دونالد ترامب لما تايد بدلو ناي سكيورتي اللي تاتهم حرايب لالو صغير كاي كون انت جنزب زواب زلو سلازي إذن ريوز لنا نتزوبا مع كلاي مبرق ناي سلام زوبا خجبروه نفس وقفهم أبوتهم زلهم سلوا نمعزاز دماغ كتكم بزعبا إمارات ون جينا نبي إمارات مسكرة كن رينا إذا كلت يوم زجبروه زلوا أبزياس كسمعون إيش تيجي. I start with that one. Although the what happened with the president of Syria and the leader of Syria and President Trump is just extraordinary. It is an image that I can't get out of my head. But President Trump meeting someone who was not very long ago an Al-Qaeda leader and who was swept into power and is trying to change his nation. تريوالهم زي ناي سوريا كسب أبز غربة كم قبل الشبراء أبناء أمريكا FBI ريكورد الزخونة نعوز قتل مع 10 مليون دولار كوابي تباهي لزنا بريو كيروم تجلى بيون تقوب عند ربيون بعد لا كدينهم نورمال سبام سيلهم مرحنا سوريا جيروما مس دونالد ترامب تراقبه حجر ما جداناتهم يلا على له سو إذا حدا نفسه زخاله مكيارنا بوليسيز الرزلو سوريا جدا يلا على لهم هلا وسبوي تسفان قبرت هاجر حبيرانا بسبونا قار كتكيد we have nothing against it but نيسوريا قدا is very complicated زي كم زي معربوا عالم كتحقق السفتين ما أدري سميني أوشت يدوم زقته وصل زلت راي حراي سبوي يقول سوريا قدا أنت تلعب له تهزبي بزعك ربحي تعال البوليتيكا وش عوالون تعالوا سجمان له قدا أنت تلعب له تهزبي من بارك الجمري قدا مالت بقرر رخام إحنا عمالتي كاب سويفت قال فاينانشال سيكتورز بزح عينت قدا لهم كمنا إيرترازا مسألة لذي إتقدا ملعال نسب سوريا ولا بتمنقستا يسرح تهزبي كنكساقاس عدل كبيب سلازي زي حدا صبوق تبقسو خوينو زقلا زليو نا إيران قداي دما نابكم وقصو يخيط كم زلو زقلت حبريتان But since I'm in Tehran, let's talk about Iran first. Iran is putting a lot of hopes on a deal. Iran has been watching what just happened in Syria. They want to be next. Iran wants sanctions to be lifted. And when I say Iran, I mean both the Iranian people and the Iranian people definitely want to get out of this isolation that they have found themselves in for 45 years. But it's been particularly tough recently. Economic sanctions are hurting here. There are power cuts in the city. There was power cut just the other day. It's almost impossible to do business, hard to move money around. People feel like pariahs. They feel unknown. They feel like they're painted with the brush of terrorism. So Iranians are definitely looking for a change. And the reason I can say that the Iranian government is also keen on this is that, one, we've been getting a lot more access. حفشة تزبي إيران كمز سوريا رقيبات زلا تسفاي قبر كمز اللون كابتو قبل اليوم وريدو زلو تقراك دمنتاي تقامات كمز فترة تحبر تسب تسفاي قبرو تمنقستناتو مسنا أمريكا ترى راديو نا قبل اليوم زلو قران عسوان ونك اللعال اسناقنا بيزي نا إيران قداي لك هنا نا إيران قبل خلو إيرترا هقرنا كمو قرانا تاكل على الله نا وترو تمنيت نايو اسناقنا بيزي بغلي لك قبر زخلن أبحث زي خقاتم زخلن كنبلا ينخلينا انت خوني هذا نجر جن قالوا هذا معتي إيرتراون بمنجدي بفلاي السعودية
ኣብዚ ዞባ እዚ ዘለዎ ሲግኒፊካንስ ዶናልድ ትራምፕ ናብኡ ከይዱ ብዙሕ ዕምቆት ገይሩ ስለ ዘሎ ኤርትራ ሞር ንዑ ሎቢ ክገብር ኣለዋ ብፍላይ ድማ እቲ ምስ ስዑድያ ናብ ዓሰብ ስምምዕ ክግበር ይኽእል እዩ ዝበሃል ዘሎ if that's going to happen ንሱ ክግበር ተኮይኑ ንሱ ክፍፀም ተኮይኑ እቲ እገዳ ንኽልዓል ድፊት ክኸውን ይኽእል እዩ ስለዚ Saudia is going to be a very crucial partner but ብርግፅ አብይ አሕመድ እውን ኩሉ እቲ ዘለዎ ፅልዋታት ተጠቂሙ ናብ ናይ ኤርትራ እገዳ ንኸይልዓል ንስዑድያ ምዕፅንታ ክገብር ምዃኑ ርግፀኛ እየ እዚ ርግፀኛ ኮይነ ክነግረኩም ክእል አብይ አሕመድ ኣብዚ ሕጂ ዘለዎ ደረጃ ኢማራት ክገብሮ ስለዘይትኽእል ኢማራት ብመንገዲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኤርትራ ዘሎ እገዳ ንኸይልዓል ክትገብር እንድያ ግን ነቲ ስዑድያ ትገብሮ ንስዑድያ እውን እንተኾነ አብይ አሕመድ ፅልዋታቱ ክገብር ክፍትን እዩ ብርግፅ ግን ኤርትራ ትደፍእ ክትህሉ ተስፋ ንገብር ኤርትራ ነዚ ጉዳይ እዚ ዶናልድ ትራምፕ ክውስን ዝኽእል መራሒ ምዃኑ ምግንዛብ የድሊ ከውርድ ከልዕል ዝኽእል መራሒ ስለዚ እታ ጉዳይ ናብኡ እንተበፂሓ it would be very very useful ብፍላይ እዚ ናይ ዓሰብ ምስ ስዑድ ዓረብ ገለ ዝበሃል ፕራክቲካል እዚ ነገራት እዚ ናብ ሓደ ኣገዳሲ ምዕራፍ ተኸይዱ እቲ እገዳ ንምልዓል ምክንያት ክህልዎም ይኽእል እዩ ብድንጋፀ ጥራይ ዘይኮነስ ንረብሖም ኢሎም እውን ክገብርዎ ከምኡውን ኣብ ኤርትራ ኢንቨስት ክትገብር ስለትሓስብ ዘላ ስዑድ ዓረብ ከፍ ኢሉ እውን ትገብር ስለ ዘላ እሱ እውን ሓደ ምክንያት ክኾኖም ይኽእል እዩ ነቲ ዝግበር ዘሎ ስራሕ ንምቅልጣፍ ወይ እውን ንምምቻእ እቲ እገዳ ንክልዓል ይግበር እቲ ናይ ጥልያን for whatever reason ብዙሕ ኣክቲቪቲ ንርኢ ኣለናን ስለዚ I hope ኣብ ዘበነ ዶናልድ ትራምፕ እቲ እገዳ ክልዓለሉ ዝኽእል ብርግፅ እቲ ድራማታት ከምቲ ኣቐዲምና ንሪኦ ፀናሕና ይቕፅል ኣሎ እዩ ኤርትራ ካብ ካልኦት ፍልይ ዝበለ ገበን ስለ ዘለዋ ወይ እውን ሓጢኣት ስለ ዘለዋ ወይ እውን ፀገም ስለ ዘለዋ ኣይኮነን እቲ እገዳ ወሪድዋ ዘሎ እንታይ ዳ ብዓብዩ ኤርትራ ነቲ ንኤርትራ ከምኡ ኢላ ንክትቅፅል ዝደልዩ ብዙሓት ብድሕሪ መጋረጃ ስለ ዘለዉ እዮም እሱ ከዓ እቲ ረጂም ቸንጅ ዝብል ዘሎ ካምፔይን ወይ እውን እቲ ባህጊ ንኤርትራ ነቲ መንግስቲ ነቲ ህዝቢ ኣዳኺምካ ነቲ ሃገር ንምቁፅፃር ዘሎ ሕልሚ ጌና ስለዘይባኸነ ወይ እውን ስለዘይበርዓነ ንዕዑ ንምትግባር ደኣሉ እምበር ኤርትራ ትጥሕሶ ፍሉይ ገበናት ወይ እውን ትፍፅሞ ብዙሕ ሕማቕ ነገር ኣብ ካልእ ዘየለ ስለ ዘሎ ኣይኮነን ኣገይን ናይ ስዑድያ መራሒ ብዙሓት ፖለቲካውያን መራሕቲ ሃብታማት ኣብ ሓደ ግዜ ኣሲርዎም እዩ ዳርጋ ብዙሕ ገበናት ፈፂሙ እዚ ንጉስ ሕጂ ዘሎ እዩ ዝበሃል ብዛዕባ ሂማን ራይትስን ገለመለን ከምዘይግድሱ ዶናልድ ትራምፕ ኣብ ስቴጅ ተዛሪቦም እዩ ሃገርኩም እዩ ባህልኩም ክብርታትኩም ኣለኩም ብድመስለኩም ሃገርኩም ተማዕብሉ ኣለኹም እቶም ካልኦት መፅሓፍ ዘንብቡልኩም ዝነበሩ ኣብዚ መፅኦም ጥቕሚ ከምዘይብሎም ንሳቶም ሃገራት የበላሽው እምበር ኣይሃንፁን እዮም ብምባል ገሊፅዎ ነይሩ ስለዚ ኣገይን እዚ ኩነታት እዚ ኣስተውዒልና ክንሪኢ ኣለና while this happening እዚ ፅቡቅ ነገር ኣወንታዊ ነገር ወይ እውን ተስፋ ዝህብ ነገራትና ተፈፅሞ ከሎ ሓንቲ ኣብ UN ተፈፀመት ኩነታት ካስምዑ is deliberately and unashamedly imposing inhumane conditions on civilians in the occupied Palestinian territory. For more than 10 weeks, nothing has entered Gaza, no food, medicine, water or tents. Hundreds of thousands of Palestinians have again been forcibly displaced and confined into ever-shrinking spaces. As 70% of Gaza's territory is either within Israeli militarized zones or under displacement orders. As my colleague from the ኣብ ዩናይትድ ኔሽንስ ሴኪሪቲ ካውንስል ዝተገበረ ስምዕታ ብዛዕባ እስራኤል ኣብ ጋዛ ትገብሮ ዘላ ንነዊሕ እዋን ኣይሸፈንክዎን ነይረ I mean my goodness ኣብ ዓለም ሓይሊ እንተዘይብልካ ትርጉም የብሉን እቲ መንባርካ ዝበሃል ብግልፂ ኣብ እስራኤልና ንሪኦ ዘለና እስራኤል ዝበሃል ንጋዛ ዝገብራ ዘሎ ንህዝቢ ፈለስጢን ዝገብሮ ዘሎ ሲ I don't know man ከምዚ ዓይነት ግፍዒ ኣብ ታሪክ ግፍዒ ተፈፂምናይ ብሂትለር እዮም ዝብሉ ኣነ ብናተይ ኣዘራርባ ካብዚ ንሶም ዝገብርዎ ዘለዉ ንላዕላይ ተገበሮምን እዚ ዝገብርዎ ዘሎ ክፋእ እዚ ዝገብርዎ ዘሎ ግፍዒ ኣብ ልዕሊ እቲ ህዝቢ ናይ ፈለስጢን ንበይኒ ሕጊ ከምዘይኣቱ ኩሉ ተሓውእቲ ሃገር የቃፅልዎ ኣለዉ ከምኡ የለን ሕጊ የለ ሰብኣዊ መሰል የለ እገዳ የለ ኩሉ እዚ እናገበረ ከሎ ንእስራኤል ዝእግድ የለን እምበሺ እንታይ ክንሕግዛካ ጥራዮም ዝብልዎ ዘለዉ and they're telling ኤርትራ ወላ ሓንቲ ዘይገበረት ብሓንቲ ጫፍ ኮፍ ኢላ ሂወታ ክትመርሕ ትፍትን ዘላ ሃገር ገበናት ትፍፅማላ ብላብላ ትፍፅማላ እናበሉ እገዳ ዕፅዋ ምግፋእ ሽም ቀፃሊ ይቕፅል ካብዚ ንላዕሊ ክበርሃልካ ዝኽእል የለን 50,000 ልዕልዩ ሰባት ብግፍዒ ባይ ዘ ወይ ኣብ ትግራይ ጆኖሳይድ ተፈፂሙ ኤርትራውያን ከምዚ ገይሮም ክብሉ ከሎ ወላ ሓንቲ ቅንጣብ ቪድዮ ይኹን ስእሊ ደየለ እኮ እዩ ኣብ ፈለስጢን ዝፍፀም ዘሎ ኣብ ጋዛ ዝፍፀም ዘሎ ግፍዒ ግን ብቪድዮ ዶኩመንትድ እያ ኣብዚ ቻነለይ ብዙሕ ፀገም ስለ ዝፈጠሩለይ ኣየምፅኦን እያነ ብሰንኮም ዳርጋታ ቻነለይ ዓብ ሪስክ ኣጋጢምኒ ነይሩ ነቲ ነገር ከነምፅኦ ከለና ምክንያቱ ንዩቱብ ይኹን ንኩሉ ሶሻል ሚድያ ተቆፃፀርዎ እዮም ሰብ
ስለዚ ብዛዕባኡ ክትዛረብ ትኽእል ኢኻ ነቲ ዝፍፀም ግፍዒ ግን ከተርኢ የብልካ ዝኾነ ነገር ክረአ የብሉን ስለዚ ብጀካ ውሑዳት ሓይሊ ዘለዎም ጠበቃታት ዘለዎም ምስቶም እንታይ ሽሙ ሚድያታት ክዋግኡ ዝኽእሉ ጥራዮም ከብልዎ ዝኽእሉ እምበር ንዓና ተራ ሰባት ነቲ ኩነታት ከነምፅኦ ይንኽእል ኢና ብሓፈሻ ግን ሓደ ሰብሲ ብዛዕባ ሰብኣዊ መሰላት ገለመለ እንድሕር ኢልኩም ጀስት ጎ ኣብ እስራኤል ከድካ ኣብ ጋዛ ዝግበር ዘሎ ተመሃር በልዎ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ከም ናይ እስራኤል መንግስቲ ግፍዒ ይፍፅም የለን ተርዲኹን ኣለኹም ኣብ ኤርትራ ገዳ ወሪዱሉ 10 ግዜ ድማ ሂውማን ራይትስ ክኸስዎ እዮም ዝውዕሉ እንታይ ስለ ዝገበረ እዮም ዝኸስዎ ዘለዉ ኣሚን እቲ ሕጊ ዝበሃል ናይ ዓለም ንኩልና ማዕረ ዝብፅሓና እንድሕር ኮይኑ እቲ ሕጊ ንእስራኤላውያን ዘጣቅዓሎ እገዳ ዘይብሩ ዘሎ መቕፃዕቲ ዘይገብረሎም ንኤርትራ እገዳ ዝገብር ንኤርትራ ተነፅሎ ዝገብር ንኤርትራ ዘፀልም እንተኮይኑ ከመይ ገይሩ ክርዳእካ ዘይክእል ከመይ ገይሩ ክበርሃልካ ዘይክእል ስለምንታይ እቲ ደሰይም ሕጊ ንኤርትራ መቀራቅሮ ዝገብራ ዘሎ ንእስራኤል ከምኡ ክገብረላ ዘይፅዕር እዚ ዳብል ስታንዳርድ ዝኸ ስለምንታይ ክርዳእካ ዘይክእል ሕጂ ጥራይ ግን ኣይኮነን ምዛ ተሃይዘ ሓንቲ ኣብ ቅንያት መዓልቲ ናፅነትና ስለ ዘለና ሓንቲ ኣብ ኤክስ እንታይ ለፖስት ውፅአ ነይረ መስለኩም ኩሉ ነገርካ ክነተሓዞ ስለ ዘለና ኤርትራ እቲ ግፍዒ ኣብ ልዕሊ ኤርትራ ተፈፀመ እንኮላይ ኣብ ታሪክ ሰኒድካ ክትዛረበሉ ክትክእል ኣለካ መዓልቲ ናፅነትና Eritrea's independence was earned not given and that's why we celebrate it proudly ናፅነት ናይ ኤርትራ ጥልያን ወይ እንግሊዝ ወይ ደርጊ ወይ ገለመለ ኣይኮነን ሂብና ደም ርሂፅና ዝረኸብና ኢና ደም ርሂፅካ ዝተዓወትካዮ ነገር ድማ ሰለብሬት ክገብረለካ ካልኦት ከማን እንኩም ከላስ ናፅነትኩም ውሰዱ ተባሂሎም ባዕድ ፈጡር ኢሎም ዝብል ጆክ ዘሎ ናፅነቶም ተዋሂቦም ከለዉ ከማን ሰለብሬት ይገብርዎ ኣለዉ ንሕና ግዳ ደም ኣፍሲስና ክንደይ ጀጋኑ ተኸፊሉሉ ዝመፀ ናፅነት ተስዋይ ድማ ኢና ንኽብሮ ዕለት 24 ግንቦት ክበዓል ከሎ ድማ ኖርማል ዕለት ዘይኮነ ሓደ ዲክላሬሽን ኣዋጅ እዩ ኤርትራ ናፅነታ ረኺብና ኢልና ኩሉ ግዜ ንእውጀሉ ኣብ ዓመት ሓደ ግዜ ብውሕዱ ብዓብ ንእውጀሉ ነቲ ሌጋሲ ሓደ ዓብይ ናይ ታሪክ ውርሻ ምዃኑ ካ ክንፈልጥ ኣለና Eritrea celebrates Independence Day because we fought for it, not begged for it. And the harder you fight for something, the louder you celebrate when you win. ለዚ ኤርትራ ናፅነታ ከተብዕል ደም ርሂፃ ዝረኸበቶ ውፅኢት ናይ ድኻማን ፃዕራን ሞታን ስቃያን ስለ ዝነበረ እዩ ሓደ ነገር ድማ ደም ርሂፅካ እንተረኺብካዮ ዓብይልካ ድማ ኢኻ ሰለብሬት ትገብሮ ኩዕሶ እግሪ ትፈትዉ ኢኹም ስፖርት ትፈልጡ ኢኹም ሓንቲ ጋንታ ሙሉእ በዓልቲ ክትፍትን ውዒላ ኣብ 95 ደቂቕ ክውዳእ ከሎ ኣብ 94 ደቂቕ ጎል ተይትዮም ትንፋሶም ክሓልፎም ይዝደሊ ብሓጎስ why they worked so hard for it ከም ሕሱም ስለ ዝሰርሕሉ ከምኡ ድማ ወይ ማራቶን ጎዮም ባልተር ሰናይ ድዩ ለንቀለ ድማ ብርሃነ እዚ ኩሉ ማራቶን ጎዮም ቀዳማይ ክዕወቱ ከለዉ ስምዒታቶም ቋፀሩ ይክእሉን እዮም ቢንያም ግርማይ ቀዳማይ ክወፁ ከለብ ቱር ዲ ፍራንስ ስምዒታቱ ቋፀር ኣይከኣሎም ዋይ መጠን ብዙሕ ሰራሕ ዝፃዓርካ ከሎ ንሓደ ነገር መጠኑ ድማ ትሕጎሰሉን ትኮርዓሉን ትድሰተሉን ናይ ኤርትራ ናፅነት ድማ እንታይ ስለምንታይ ግን ከምኡ ኮይኑ ብፍላይ ነዞም ገለገለ ናፅነት ናይ ኤርትራ ዘቆናፅቡ ወይ ንሕና ኢና ሂብናዮም ሳና ተሓሓዝዩ ዝብሉን ኢትዮጵያውያን ድማ እስከ ሓደ ገለ ጭብጥታት ክንቦም ምስ ናይ ናፅነት ናይ ኤርትራ ምስኦም ዝተሓሓዝ ከም ዘይብሉ ቁፅሪ ሓደ let's remind the world that the noisy Ethiopian elites still cling to delusions ሓደ Eritrea were denied self-determination in 1952 when most African nations were gaining theirs ስለዚ ብዙሓት ሃገራት ኣፍሪካ ኣብ 50ታትን 60ታትን ካብ መግዛእትን ናፅነቶም ንክረኽቡ ዕድል ክወሃቦም ከሎ ኤርትራ ግን ብሽርሕን ጉርሕን ናይ ኣሜሪካን ናይ ዓዲ እንግሊዝን ኣብ 52 መሰል ናይ ርእሰ ውሳነ ናታ ከም ዝተነፈጋ UN USA ከምኡውን UK ምስቲ ንጉስ ዝብልዎ ኣነ እኳ ሰይጣን ክብሎ ቀርበኒ ኤቭሪ ታይም ዛዕቡ ከንብብ ከለኹ ሃይለ ስላሴ ንኤርትራ ጠናኒጎም ሸናኺሮም ናብ ፌደሬሽን ክእትዋ ከም ዝመረፁን ወላ እውን እቲ ፌደሬሽን ኤርትራውያን ኣይድለይዎ ኤርትራ was more advanced ኤርትራ ኣብቲ ዋንቲ ብምስክርነት ኩሎም ብቁጠባኣ ብትምህርታ ብህዝባ ብስልጣንያ ናብ ኢትዮጵያ ምስ ኢትዮጵያ ፌደሬሽን ክትገብር ኣይግባኣንን እዩ እናተባሃለ ከሎ ብዘይ ፍቃድን ብዘይ ድሌትን ብዘይ ምርጫን ህዝቢ ኤርትራ ብሓይሊ ኣብቲ መፃወድያ ኢትዮጵያ ጥራይ ዘይኮኑሲ እንኮላይ ነዚ ኤርትራ ከይፈትወት ዝረኸበቶ ዝኣተወቶ ኪዳን ናይ ፌደሬሽን እውን እንተኾነ ኢትዮጵያ ኣብ 1962 ንዑ ብምፍራስ ንኤርትራ ብሓይሊ ከም ዝጎበጠታን ኤርትራ ድማ ናይ 30 ዓመት ናፅነት ቃልስን ናፅነት ሰውራን ናፅነት ከም ዝገበረትን ኣብ መወዳእታ ኤርትራ ንነፍሳ ጥራይ ኣይኮነትን ኣብ 91 ናፃ ኣውፅያታ እንኮላይ ንኢትዮጵያ ካብቲ ናይ ደርግን ብሶቪየት ዝምወል ዝነበረ ደርግ ንኢትዮጵያ እንኮላይ ሓራ ኣውፅያታ ስለዚ ናይ ኤርትራ ናፅነት
نيرترا ناصنت رادي كونس نيتيوبيا وناصنت زو هابي تايللو so Eritrea's independence was ratified by UN supervision referendum in 1993 case closed ስለዚህ ناصنتنا بقلصمنا انصينا ኢላ ጥራ ኤርትራ ይኮርዓትን ብውት ዕቢታይ ሓዛን ክልተ ዓመት ጸኒሓ ድማ referendum ጌራ ጉዳይና ናጽነታን ሉላውነታን ሓንሳብና ሓዋሩ ልትከይዝ ከም ዝዕጾ ገይሮሞ so when the elites in Addis Ababa still make noise pretending they had a say in our freedom our answer is simple you didn't give us anything we took back what was always ours ለዛ ቢት አዲስ አበባ ኮይኖም ካድረታት ናይ አበይ ይኹን ኢሊት ናቱ ንኤርትራ ንናጽነታ ንሕና ኢና ሄብናያ ገለመለ እንተኢሎም ትመልሲ ቀሊል እዩ ወላ ሓንቲ ሃብኩምና ናጽነትና ዝግባአና ዝነበረ ተኸሊዩና ዝነበረ بدمن يأسمتن جاغانونا إيرترا بحقي بخلطيو ناصنتنا زرخبنا هنا ስለዚ ኤርትራ ሉላዊት ሃገርያ ኤርትራ ክትዓብያ ኤርትራ ድማ በኤርትራውያን ደቃ ንላዓሊ ገጻ ክትከይዳ let's make 24 echo in every village every city every diaspora heard ስለዚ ናጽነትና ኤርትራ ማዕልት ናጽነትና ኤርትራ ኣብ ልብ ነፍሱ ወከፍ ዓዲ ኣብ ነፍሱ ወከፍ ከተማ ከምኡውን ኣብ ዲያስፖራ ኣብ ልብ ነፍሱ ወከፍ ኤርትራዊ ክትጭርሕ ኣለዋ we earned this we will protect it we will prosper with it ስለዚህ ባዓልና ተኺብና ዘምጻና ኢና ባዓልና ክንዕቅበይና ቡጌርና ድማ ንብልጽግና ኤርትራ ክንሰርሕ ኢና ብምባል ሓደ ኣገዳሲ ጽሑፍ ሰዲድ ኣለኹ ብዙሓት ሼር ኢልኩም ኣለኹም ምስኣ ድማ ኩሉ ግዜ ንስምዒት ናይ ናጽነት ዝኸውን ካብ ይገብር የስከር ስምዑ كم زنريو زلنا معلتنا تنتنا إيرترا نسألائي حر كبل كم زخل غيرنا كندالو ولنا دمور إذا significant شالو مهنيات political statement ونيو إيرتراويان بناس إنهم كروعات يكونون الناس إنهم تتعيشهم اليوم هجي إثيوبيا عند حد في جيرا وكم بحدش ريفرندم تزجبر نيرو من هالبعد قال إيرتراويان الناس إنهم كانوا يقول يقول يوم قال زبل أقول تنقل كمرما أبكون زي تمسرته حسب سلوزلابتي تا نشتي أمرن لبنا إثيوبياويان إليت إيرتراويان كم جا عينت إيرترا بناتنا بفصم ذكرت نتشقق يكون زربا تورد ديكونه إيرتراوين ناتسنتو عب كبر زلون الولود ولدو كسجروز دل مخانو عب ستيتمنت مقبار نعلم وين منقار علا قد سنة الله مخنياتو ولا قاز قبعنا بسرينا تبصانيو إذا علم نايك حدامات سلوزخونت إيرترا مكحدما سخف زبلاس لزي كونت ናይ ኤርትራ ናጽነት ኩሉ ግዜ ብዝለዓለ ድምቀት በዓል ክኸላሎ ምናልባት ሕጂ እቲ መብጽዓ ናይ ሰማዕታትና ኩሉ ረኺብና ያለና እዚ ማለት ግን ሃገር ኣለና ክብሪ ኣለና ኩሉ ነገር ኣለና ሎም እንተ ደይኮነ ጽባሕ ክኸውን እዩ ተረዲኹም ኣለኹም መሬት ኣለካ ኣብ ከተማኻ ኣብ ከተማ መሬት ኣለካ ገዛ ስለ ደይ ሰራሕካ ምንና ይትበል ሓደ መዓልቲ ገዛ ክሰሪሕካ መሬት ስለ ዘለካ ስለዚ ኤርትራ ድማ ሃገርካ እያ ሎማ ኣይጥዕመካን ጽባሕ ክጥዕመካ እዩ ንዓኻ ይጥዕመን ደቅኻ ክትዕመም እዩ just be patient and كالاي دما do you have any alternative كالا مرات خلكالي هاجر كان دحري ليف كايب كاسي كالم الرجع لكالي سلازي بزي قد ستكون النتنا بوليتيكا هاجر كا هاجرنا دما تأخلنا فرقانيا من البات تندليو ايكونن الله خوني دما بمعلتون ساعتون عقل نكبر عقل نزا هاجرنا نعقبا نبولد ولد دما نساجرا ناتي حلافنا دما السيو كابتن يسورا ولدو نام next generation كسجر سلزغونة هاجر أبزي بزح سرح لنا نتي سماعتنا زود قولوا دما نابطم ناشت ولدو نمسجار ناي نفسه كفير تراوي سعري يجي نبزو بنا عمل لسه. قالت إن جيتاتشو موتات إن بروفيسور كنديا موتات ليلوتشو مهران قطتون دميوتا قبطواتشو على تجراي وست أهون مكالي وست درقو ميكارو قومو كارونو ميكارو كن دبرتشون جاماني سارال كذيوال. ማን ይሰራል ከነ ፈትለወርቅ ጋር ማን ይሰራል ስለዚህ ምሁሩ ለቆ እንደሚወጣ ገብቷቸዋል የምሁር ድርቀት እንደሚመጣ ትግራይ ውስጥ ገብቷቸዋል የለውጥ ፍላጎት ያላቸው ሰዎች ትግራይን ለቀው እንደሚወጡ ገብቷቸዋል እነዚህ ሰዎች ናይ አብይ አሕመድ ካድረታት ነትህወሓት ካብ ህዝቢ ንምፍላዩ ዝግበር ዘሎ ውግእ ንበይኒ እዩ ነቲ ህዝቢ ካብ ህወሓት ንምፍላይ ትግራይ ህዝቢ ካብ ህወሓት ንኽፈልይዎ
كل عينت تريكس ابت مصحفهم زلو بعبي حيليهم زتقملو زلو ازيا حجي اكمي مدرك نسا تغوايو مالا مسيلكم ابي احمد نفسو زخاله كالي بدو قطيمو ابزلو يمنز غبرو زلو مجمريا ابي احمد انتاي قطيمو ولو زيا منري كانت تحازاي نمسا ጤና ባለሙያዎች ጥያቄ በደንብ በጥልቀት የተረዳው ሰው ያለ አይመስለኝም። ልብ በሉ ከፍተኛ የሀገራችን ስፔሻሊስት ዶክተሮች ክፍያ ከ20,000 ብር የሚበልጥ አይደለም። ላክሰምበርግ በተባለች አነስተኛ የአውሮፓ ሀገር ለአንድ ስፔሻሊስት ዶክተር በአመት $355,000 ወይንም በሀገራችን ምንዛሬ በአመት 53 ሚሊዮን ወይንም ደግሞ ዓመት በኋላ በየቤቱ ሮቦት ይገባል አሉ። ሁሌም ተቃርኖ የተሞላባቸውን ሁነቶች በመፈጸም የሚታወቁት የብልጽግናው መሪ አብይ كبتري ود لهم ابي احمد لنكنا على التلفزيون مزي حدا عبي انترفيو غيرو اثيوبيا كمون عالمنا بزحات سرحات بروبوتات كتقيروميا بمبال تحديد قبرالو 210 مليون حزب لنا نابله زبصح كاو دما سراح يبلو مصايه يبلو زخونه هاجر روبوتات كتاتاتو يكبل كله كابون العلي بدع كلني اكلادنو اتزاربلو زل مدرخ غلغله كتا بوتاتاتنا اديس ابا غيرو زلو يسكروهم زلو بزي خاطري እቲ ኢትዮጵያ ዝበሃል ንኖርማል ተራሰብ ብፍላይ ኒ ፕሮፌሽናል ኣብቲ ሃገር ኣብ ትሕቲ መንግስቲ ናቱ ተቆፂሩ ንዘሎ ሰብ ኣብዚ እንታይ ልመልስሉ ጀዋር መሐመድ መስለኩም ለንቀነሲ ኢትዮጵያውያን ብዛዕባ ደሞዝ ወሰኽ ኣብ ዝሓትሉ ዘለው ንሕና ደሞዝ ኢና ፅርግያኻን ጎደናኻን ኮሪዶርን ትብለና ዘለኻስ እንታይ ኢና ክንገብር ምስ በልዎ እቶም ሰራሕተኛታት ንኮሪዶር ዕቢስክን ብልዕዎ ኢሉ ይምልሰሎም ከም ዘሎ ኢሉ እንታይ ማለት እዚ እቲ ፕሮፓጋንዳ ናይ አቢ መምሊሱ ነዚ አዲስ አበባ ንሕና ጌርና ያለና ፅርግያ ሰሪሕና ልችቲና ኢልና በለ አምባሳደሩ ይኹን እቲ መን ኢኻ ትብሎ ካድረታት ናቱ ይኹኑ ኩሎም ብዓቢ ድፊት ይገብሩ ከም ዘለውን ኩሉ እቲ ዝገብርዎ ዘለዎ ድማ እቲ ህዝቢ ሕራይ ንሪኦ ኣለና ኮረድዮን ፅርግያን ሰሪሕካ ኣለኻ ንሕና ግን ሰራሕተኛታት ናይ መንግስቲ ኢና መምሃራን ኢና ሓካይም ኢና ደሞዝና ድማ ብፍፁም ምስቲ ዘሎ ኩነታት ዝኸይድ ኣይኮነን ንሕና ቀደም ደሞዝ ናይ ኢትዮጵያ ናይ መራሕቲ ናይ ፕሮፌሽናል ናይ ኢትዮጵያ ዝገደደ ነይሩ ኣብዚ ዋን እዚ ግን ካብቲ ዝገደደ ዝበኣሰ ኮይኑ ኣሎ ስለዚ ንዓና እንታይ ከተሓስበልና ዘለኻ እንታይ ክትገብረልና ትኽእል ብከምዚ ከመይ ኢልና ክንቅፅል ንኽእል ሂወትና ከቢድና ኣብ ዝብልሉ ዘለው ኖ ሂወትኩም ኣይከበደኩምን ንስኹም ምቾት ኢኹም ትለምዱ ዘለኹም ብምባል ጠቕላላ ንዓታቶም ዝኸውን ዕድል ከም ዘይብሉን ንዓታቶም ክኸፍት ንዓታቶም ክገብሮ ዝደሊ መድረክ ከም ዘየለ ዝገልጽ ዘሎ كل زين رياض لنا دما إثيوبيا أبز وانزي أب حدا شاف ناي شجر بس يحكم زلان أمودة تدما زي ناي نرياض لنا كاب حدا ناب حدا كسجر زخل مخانون السيتويشن دما ناب عسك خيريو دروتهم حكايم أب وقع وزخونه بروتست جميرهم كم زلوان عربي البروتست مالت سلف مالتيو ابترجا اين سرحنا يلوم يسرح له نقليوم بتمار يونيفرسيتي كتقوم يدل كم زلو يزنجر نخالو دما يفرارك كم زلو نقليوم يأثر كم زلو there's so many things that are happening امو داتا بخمي من قد يكون انا ذا كيسز يا we don't know حانت كابتي شارت هذا ناوت ميديا زغبرا زيا عن طريق ما انتي بلالو اتو دموزنا حكايم كما يلي يقصل كم زنبره تاع بصقام زلا شارت طريقمو نورمالي خيد نيرو كساب قد معامه تابيلو زنبره كنت دحريو IMF نكحقوس يلونا تبر كاب 56 زنبره شرفنا حدا دولار ب 56 بر زنبره نا 240 نا 280 وين بصلين بصحي وزلا مسكده دموز رايو ابتنيو كابت زنبره كند منتاي نتحتي انقلقو الى خمزلو اذا خانتاي زغبر زلو من نبابرو نسماي تتوكسو معناتو እቲ ሸርፊ ናይ ወፃኢ ሸርፊ ብር መሬት ስለ ዘንቆልቆለ ደሞዞም ግን ከምቲ ናይ ቀደም ኮይኑ ምስቲ መናብሮ ብፍጹም ክራኸብ ዘይክእል ስለ ዝኾነ እቶም ሓካይም ሂወትና ሚዘረብል ኮይኑ ኢሎም ይበኺዩለው እሱ ግን ጠላማት ናይ ፖለቲካ መሳርሒ ናይ ካልኦት ኮይንኩም ሻዕብያ እዩ ዝደፍኣኩም ዘሎ ብምባል ኣክንዲ ነቲ ሽግሮም ዝፈትሕ ንዓታቶም ከኣስርን ከሰራጥን ይፍትን ከም ዘሎ ንርኢ ኣለና ሓደ ናይ ፖለቲካ ሽግር ከይፈትሐ ድማ ናብ ካልእ ፖለቲካዊ ሽግር ይሰግር ኣሎ نزين مقبار دما مجمريا اتهم نتمل اختناتو كم محلال فزدليو هو حات يكون تي ابفانو زغبر زلو كل كنتات نزي حويسكا خاطري زلكا public opinion حزب ኢትዮጵያ امنا مرير وخم زلو بزي خاطري امين دكتورن حكيمن انت خفي ويلوم كاتخال حزب سيغمت تطراي ابزخونه هاجر اب ኢትዮጵያ ترا ديكونس ابزخونه هاجر زبالص اسرح دموستኛ زبال دكتور يو يومين مناجر قلقت من تقولي مناجر وعداتي جاون له ناي حكمنا جن
ቀዳማይ ነገር necessity ግዴታ እዩ ብዘይ ሕክምና ክትነብር ስለዘይ ትኽእል you really need that service ስለዚህ እቲ ህዝቢ حكيم قدنيو اب دليت نايت حكيم كتقبر قديتا እዩ ስለዚህ حكيم እንድሕር ከፊ ወሎ መምህር ከፊ ወሎ ሰራሕተኛታት ናይ ብምሕዳር ከፊ ወማሎ everybody ኣብ ተሃገር ዘሎ ከፊ ወሎ ማለት እዩ አብይ አሕመድ ድማ ናቶም ድንጋጼ ናቶም ተገዳስነት ይብሉን ኦኬ እዚ በህዝብ ደረጃ ዘሎ ቅሬታን ቃንዛን ኣብ ንሪየሉ ዘለና ንሱ ድማ ኣብ ኮሪዶር ልምዓት ኢንቨስት ኣብ ዝገብረሉ ዘሎ ቢልየንስ حليف دما ناي 12 بليون بلاسوري هاو زقمطلو زلو ادزبي الا عال كم زلينا نرزالنا اتخالاي دما بوليتيكاو كنفناتو دما كنركن كلالنا اوكي اسكي ابزي سمعوا مجمريا اتهوحات زبو ناي هوحات كيلاتا زبلو زلو ጣ ኢትዮጵያ ዘወጾ መግለጽ ብርክት ዝበሉ ገብረ መልሳት ይወሃብለው እቲ ኣብ ሓወልቲ ሰማዕታት ዝመደብሩ ሕወሓት ዝድግፉን ዝመርሑን ኣብ ዘካፍልዎ ዘለው ጽሑፋት ንብዙሓት ተገሪሙሎም እቶም ብቦርድ መረጻ ዝተውሃበ ውሳኔ ክንዲ ፍረጣፍ ትርጉምን ጽልዋ ከም ዘይብሉን ገይሮም ክጽሕፉውን ተራእዮም ካብቶም ጽሑፋት ሓደ ኣፍልጦ ሕወሓት ካብ ደደቢት ክሳብ ህዝቢ ትግራይ እምበር ካብ ኣዲስ ኣበባ ይመጸን ብቓልስን መስዋዕትን እምበር በመረጻ ቦርድ ይኹን ኣዳራሽ ኣይተፈጠረን ብምባል ትርጉሙ ሕወሓት ልዕሊ ሕጊ ብዝመስል ስላቕ ገሊጾም ኣለዉ ህልውና ሕወሓት ዝውሰነ በቲ በዓሏ حزب تግራይን ኢትዮጵያ በር ዲሞክራሲን ተከላት ዲሞክራሲን ዝርአየውን ሕወሓትዩ ንቦርድ መረጻ ኢትዮጵያ ንባዕሉ ሕወሓት የጣይሽዎ ሕወሓት ኣብ ፖለቲካ ትግራይ ኣብ ፖለቲካ ዞባ ቀርኒ አፍሪካ ኾነ ፖለቲካ ዓለም ናይ ባዕሉ ዝያህስ ሓወልቲ ዝተኸለ ስለ ዝኾነ ይትረፍቅን ጥሻራው ዕድመ ዘሎ ካልእ ሓይሉ እውን ክስርዞ ይኽእልን ዝብል ንኡስ ንምዕባዩ ክቆጽዕ ይብሉን ዝብል ትርጉም ዘሎ ጽሑፍ ክትቁዕ ተራእዮም ትርጉም እቲ ምስራዙ ለውጥ የምጽን ሕወሓት ትግራዊትን በር ኢትዮጵያዊት ኣይኮነትን ዝብል ሓሳብ እውን የመካፊሎም ዘሎም እቲ ተጀሚሩ ዘሎ ሓዱሽ መድረኽ ዘስጎም ወገናት ድማ ምስራዝ ሕወሓት ብቦርድ መረጻ ጉዳይ ተኣሊሙ ተባሂሉ ናብ ጎንጽ ዝተወሎ ይኮነን ቦርድ መረጻ ጉዳይ ሕጊ ዝግበር ዘሎ ሕዝቡን ግን ንፖለቲካው ልዝብ ሰፊሕ ቦታ ኣሎ መንግስቲ ፌደራል ንውሳነ ዝቦርድ ሒዙ ጽባሕ እንተዚያፈጽምኩማ ዝብል ዛዕባ ኣየልዕልን ይብሎም ቀደም ክብል ቦርድ መረጻ ሕወሓት ንሰለስተ ዋርሕ ፖለቲካው ምንቅስቃስ ከይገብር ኣጊደ የለኹ ኣብ ዝበለሉ እውን እንተኾነ መንግስቲ ፌደራል ኣብ ጉዳይ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ምስ ሕወሓት ክላዘብ ምርኣዮም እዩ ዝዘኻኽሮም ብወገን ሕወሓት እውን ነዚ ከም ሞላዕ ሓሳብ ምኽንያት ርዩና ብቁልዕ ጎንጽ ዘምርሕ ይኮነን ዋላ እኳ ቀሊል ምዕባለ ይኹን እዚ እውን ኣብ ፖለቲካው ልዝብ እዩ ክእቶ ዘሎ ቀደም እውን ብሑጋ ምስ አብይ አሕመድ ናተራኸቦ ረኺሶም እምበር ድሕሪ ውዕል ፕሪቶሪያ ናብ ግሎጽ ፖለቲካው ልዝብ ክእቶ ነይርዎ ሕዚ እውን ጉዳይ ሕጋውነት ሕወሓት ኣብ ጉዳይ ሕግ ንላዕሊ እዩ ኣሸማገልቲ ፕሪቶሪያ ተሓዊሶም ድማ ናብ ልዝብ ክኸይድ ይግባእ ዝብል ረብዋ እውን ይቕርብሎም ድሕሪ ኩናት ትግራይ ሕጋዊ ሰብነቱ ዝተሰረዘ ሕወሓት ዳግማይ ሕጋውነቱ ክምለሰሉ ሕቶ ከቕርብን ምስ ፌደራል መንግስቲ ዝርባት ክካየድ ምጽምሑ ዝፍለጥ ኮይኖም ባይቶ قالت حزب إثيوبيا بربعة سنة 2024 كاب حقاون سلامون بوليتيكاو منقسقاس وصاي كنقسقاسو صنح بوليتيكاو ጉጅለታት ዳግም ከም ፖለቲካው ሰልፍን ምዝጋብ ዘኽእል ድንጋገ ዝሓዘ መሓሻ አዋጅ ከም ዘጽደቀ ይትከር እዚ ምን ወድብ ሕወሓት ዛመሰሉ ኣብ ጎንጽ ክሳተፉ ጽንሑ ሓይልታት ዳግም ንኽምዝገቡ ዘኽእል ስርዓት ንምዝርጋሕ ዝዓለመ እዩ ድሕሪ ውዕል ፕሪቶሪያ ኣብ ትግራይ ግዝያዊ ኦኬ ሰው ዳይና ንርኢ ዘለና ሕወሓት ዝበሃል ውድብ ወላ በትምርጫ ቦርድ ተሰሪዙ እንተሎ leverage ከም ዘለዎን ማለት ዝተወደአ ነገር ከም ዘይኮነ ህዝቢ ክሳብ ዘለዎ ቦታ ክሳብ ዘለዎ ዕርዲ ክሳብ ዘለዎ ሰራዊት ክሳብ ዘለዎ ልዕሊ ኩሉ ድማ ሕጂ ድማ ናይ ኤርትራ ሕቆ ክሳብ ዘለዎ ኣቢ ብፍጹም ክትንክፎ ከም ዘይክእል እንተ ተንኪፍዎ ድማ ብሓዊ ፃወት ከም ዘሎ እቲ ሓዊ ድማ ክልብልቦ ከም ዝኽእል ጽቡቕ ጌሩ ዝፈልጥ እንታይ እዩ ዘፍልጦ ንኣብን ድሕሪልካ መጀመርያ ሕወሓት ክግምጥሎ ክሳዕ ክንደይ ፈቲኑ ከም ዝነበረ ካብቲ ጥፋቱ ድማ መን ከም ዘድሓኖ እቲ ክፍንቅሎ ሓሲቡ ዝነበረ ተደምሮ እቲ ንዕኡ ንስልጣኑ ዘወሓሰሉ አብይ አሕመድ ድማ ኣብ ፈቆዶ ስቴጅ ዝምስክረሉ ዝነበረ ሓያል ዝኾነ ሰራዊት ናይ ኤርትራ ክልቲኦም እዚኦም ብሓደ እንተለው ንአብይ አሕመድ ኖ ሚስ ካልኩሌሽን is going to save him ስለዚ ኣብዚ ዋን እዚ ምናልባት በትምርጫ ቦርድ ገይሩ ሓደ ውሳነ ሕሊፉ ብኻሊእ ድማ ባዕሉ በትፌደራል መንግስቲ ነትምርጫ ቦርድ ዝገበሮ እኮ ሕጋውነት ተለዎ ኣነ ግን ናብ ካልእ ከይብፅሕ ኢለ ዝኾነ ነገር ክገብር ክፍትን እየ ዝብል ድራማ ክፃወት ከም ዝኽእል መገንዛብ የድሊ ምናልባት ነዚ ነገር እዚ ምስ ታሪኻዊ ግንዛቤ ከነተሓሕዞ ኢና ሓደ ካብቲ ናይ ትግራይ ሕቶ ወይ እውን ናይ ትግራይ ታይም ቦምብ ዝብልዎ እቲ ምዕራብ ትግራይ ዝበሃል ዘሎ በዓል ወልቃይት ራያ እዩ አብይ አሕመድ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ መቸም ተፈላለየ ኦፒኒየንስ እንዲዝህብ ሓንቲ ካብተን ዝሃበን ኣቐድም ኣቢሉ እስከንስማዕ ወልቃይት ጋር በተያያዘ ላንሱት ጥያቄ
ብዙ አነባለሁ ብዙም ሰማለሁ ወልቃይትን በሚመለከት የሚነገሩ ሽረባዎች ሴራዎች ኮንስፓይረሲስ ብዙ ሰማለሁ የኢትዮጵያ መንግስት በእነዚህ ሽረባዎች ውስጥ እጁ የለበትም የወልቃይት ህዝብ እንዲገነዘብ እንፈልገው የሚወራው የሚናፈሰው አሉባልታ ውስጥ የኢትዮጵያ መንግስት እጁ የለበትም እኛ ደቡብ አፍሪካ ሄድነው ወልቃይት ወደ አማራ ይሁን ወደ ትግራይ ይሁን የሚለው ለመወሰን አይደለም የፕሪቶሪያው ሳሚትም ይሄን ለመወሰን ስልጣን የለውም ምን አገባውና ነው ኢትዮጵያ መሬት እዛ ሂድ እዚህ ሂድ የሚለው سنتاي زبل زلو زي مستر سمارت خوين دي اكت خبر زفتن نحنا بريتوريا زخدنا بزعبا حتونا والقايت كم زي كونه يزن كنزرارب ايكونان بريتوريا يكون كال نوشتاو غداينا ايثيوبيا اذن تنكبل ايكل نيلو ازيف نتحجر ابوتصور خمزه لا غيري تزارب سنتا خبر داخل كبريتوريا انتاي خيت كان تخفريم كمصيخه again انتايو دراما يتصاوز زفتن يتاولك عيت بهال دما تاني مودتا كاردوناتيا نام حاران تግራይን ካቤዱ ድወጽ እንተለው ንሓት ሕዶም ኣብ ንሓት ሕዶም ክእትዎም ክፍትንዩ እንተ ዘይ ተበጽሑ ድማ ወልቃይት ዝበሃል ፌደራል መንግስቲ ክቋጽረዩ እዚ ኸ አብሶሉትሊ ጽቡቕ ስትራቴጂካዊ አቀማምጣዊ ዝበነት ፌደራል መንግስቲ ብፍላይ ነቲ ኦሮሞማ ዝበሃል ናይ ኦሮሞ ሓይሊ ናም ሓራን ትግራይን ሓሊፉ ኣብ ዶብ ናይ ኤርትራ ድራማ ንኽፈጥር ዕድል ዝቦ ኩነታት ይፈጥር ኦሮሞማ ድማ መስፍሕፋሕ ስለ ዝኾነ ሕልምናቱ ነዚ ምዕራብ ትግራይ ዝበሃል ንኣምሓራ ኩባ ይኮነ ንተጋሩ ኩባ ይኮነ ባዕሉ ክቋጽረዩ ናይ ኦሮሞ ህዝብ ምጽዩ ከማን ከቆምጦ ይኽእል ኸውን እዩ ስለዚ እቲ ድራማ ነቶም ተጋሩ እዚ ትከዛርቦምን ከቆጥዖምን ዝግባእ ምስ ኤርትራ ዘተሓዝ ጉዳይ ነበረን ግን አብይ አሕመድ ነዛ ጉዳይ እዚያ በላ ገይሩ ከላኽዖም ምዃኑን አንፈልግ እኛ እዛ ሄድነው እንዴት ሰላም አመተን በንግግር ችግሮቻችንን እንፍታ ለማለት ነው ለምን ወልቃይት ተስቦ እዛ ውስጥ እንደሚገባ አላውቅም ወልቃይት ብቻ እኮ አይደለም ሰሜን ሸዋ ላይ ኦሮሚያና አማራ ጥያቄ አላቸው እሱም ደቡብ አፍሪካ ሂድ ሲዳማና ወላይታ ብላቴ ጥያቄ አላቸው እሱም ደቡብ አፍሪካ ሂድ እኛ ሰራ የለንም ለምምድ የለንም ቦታው አይደለም የተስማማ ነው በኢትዮጵያ ህግና ስርዓት ይፈጸም ነው ከህገ መንግስት በፊት ነው የተወሰደው በጉልበት ነው የተወሰደው ላሉት የኔ ፍላጎት ያስተት እንዳይደገም ነው ዛሬ በጉልበት ነገ ታገሰ በጉልበት ከሆነ ዘላቂ ሰላም አያመጣም ታዘረባ መልሐስ ጥዕምቲ ጌርካ ነቲ ህዝቢ ቤላ ጌርካ ታይም ቦምብ ምእታዊዩ ኣብነት ተጋሩ ብሕጊ መንግስቲ ምዕራብ ትግራይ ንዓና ወልቃይት ዲኻል ንዓና ይዝምልከት ክብሉ ከለዉ ኣምሓሩ ድማ ሕገ መንግስቲ በዓልኩም ጽሒፍኩም ዝገበትኩም ነቲ መሬት ምስ ሰርዕኩም ኢኹም እቲ ሕገ መንግስቲ ትብልዎ ዘለኹም ኣብ 95 ኣታቲኹም ስለዚ ብኡ ክንቅየድ ኣይንኽእልና ዝብል ናይ ኣምሓራ ቅሬታ ወይ እውን ስነ መጎት ንዘሎ ድማ ዘላቂ መፍትሒ ከመይ ጌርካ ዘዚ መፍትሒ ክትገብረሉ ትኽእል ማለት ኣብ ቤት ፍርዲ ክትወስዶ ትኽእል ኢኻ ግን እቲ ቤት ፍርዲ ኸ ንኽልትዩ ብዘይ ዝኾነ ይኹን ወገንነት ክፈርዶ ይኽእል ዶ again Ethiopia empire state ስለ ዝኾነ there will always be these cases ኢትዮጵያ ዝበሃል ኣቃውማናቱ ድማ ናይ ደገ ጸላእቲ ይኮነን ጸገሙ ውሽጣዊ ጸገሙ ይከፍርሶ ኣብ መወዳእታ ኢትዮጵያ ዝበሃል ዝፈርስ ብኸምዚ ዓይነት ኣርጊመንት እዩ ሓንቲ ስእሊ ኣብ ሶሻል ሚድያ ትዘውር ዘላ እዛ ስእሊ እዚ ካድረታት ናይ ዓቢ ኣመና ዘኽልልዋ ዘለዉ እዮም and there is a reason for it ምክንያቱ ሓንቲ ካብቲ ዓቢ ስጋትን ፍርህን ትፈጥረሎም ስእሊ ስለ ዝኾነት ኤርትራን ፕሬስ እውን ኣውፂዋ ነይሩ እዛ ስእሊ እዚኣ ፕሬዚደንት ኢሳያስ ንደብረፅዮን ኣይትኸውን ስለምንታይ ኢኹም ኩናት ትዳለዉ ዘለኹም ኢሉ ከም ዘዘራረቦን ኣይትኸውን እያ ኢሉ ከም ዘበሎን ሕጂ ግን ኣብዚ እዋን እዚ ክልቲኦም ብሓደ ይሰርሑ ምህላዎም ክልቲኦም ድማ ናይ ነዊሕ ታሪኻዊ ምትእስሳር ዘለዎም ስለ ዝኾኑ ናይ ኤርትራ ፕሬዚደንት ከምዚ ናይ ህወሓት ውድብ ዝፀልኦ ከም ዘይብሉን እንትኾነ ኣብዚ እዋን እዚ ምስ ህወሓት ከስርሕ ክገብሮ ዝኽእል ምክንያት እንተሎ ብምባል ዝገልጽ አብይ አሕመድ ኣብ ልዕሊ ናይ ኤርትራ ፖለቲካዊ መርሕነት ዝገበሮ ጥልመት ዘንበሩሉ እምነትን ዝሃብዎ ደገፍን ኣብ ልዕሊኦም ዝፈጽሞ ጥልመትን ልዕሊ ማንም ብዝኾነ ይኹን ክልካዕ ስለ ዘይክእል ነዚ ዝገበረ ክሕደት ንሓንሳብን ሓዋሩን ከወግድዎ ክደልዩ ከም ዝኽእልን ካልእ ድማ እቲ ዝፈጽሞ ደረጃ ናይ ክሕደት እንታይ ዓይነት ኣመራርሓን ስነ ኣእምሮን ከም ዘለዎ ስለ ዘጋሃደሎም ምስኡ ዝኾነ ይኹን ሽርክነት ንሓዋሩ ከምዚ ይሓስቡ ዘለዉ በንጻሩ
ካልኦት ኩላቶም ብመንፅር ናቱ ክሪእዎ ከለዉ ክንድኡ ስቃት ክኾኑ ስለ ዘይክእሉ ኤርትራ ምስ ዋሓት ድዩ ምስ ፋኖ ድዩ ምስ ካልኦት ኩሎም ሓይልታት ናይ ምውጋን ወጊንካ ናይ ምስራሕ ወይ እውን ረብሓታትካ ብሓባር ናይ ምስላጥ ተኽእሉ ኣለዎም ንህወሓት ድማ እቲ ዝበለፀ ሕቆ ክኾነ ዝኽእል ኤርትራ እዩ እንኮላይ እንተዘይሓገዞ ወላ እንተዘይሓገዞ እየ ዝብለኩም ናይ ኤርትራ ክፉት ቦታ ብሕቁ ክመፆ ዝኽእል ዝኾነ ይኹን ስቃት ተዘይብሉ ህወሓት ኩሉ ግዜ ጎቦታት ኣለዎ ንኽዋጋዕ ዕድል ከውቦ ዝኽእልን ቃልሲ ናቱ ንክቕፅል ድርዑ ዝኾነ ነገር ኣለዎ ስለዚ ህወሓት ነቲ ምስ ኤርትራ ዘለዎ ዝምድና ፅቡቅ ገይሩ ከም ሓደ ሌቨሬጅ ወይ እውን ፀብለልትነት ክፈጥረሉ ዝኽእል እዩ ነዚያ ስለ ዝረኣዩ ድሮ እቲ ናይ ኣቢ ፕሮፓጋንዲስትስ ድራማ ጀሚሮም ኣለዉ ሰራዊት ናይ ህወሓት ናብ ኤርትራ ኣትዮም ኣብ ውሽጢ ኤርትራ ስልጠና ይወሃቦም ከም ዘለዎን ኣብቲ ዶባት ናይ ኤርትራ ኮይኖም ወተሃደራዊ ኣቃውማ ናቶም ንክቕየር ይሰርሑ ከም ዘለውን ንኣብነት ሬበል ዲቪዥን ነቲ ህወሓት ሕጂ ድሮ ደባይ ተዋጋእ ክብልዎ ጀሚሮም ኣለዉ ነቲ ፖለቲካዊ ፊገር ኣልዮም ማለት እዩ division ወይ ካ ክፍለተ ሰራዊት 4235 are making their way into the ወያነ military training camp in Eritrea እዚ ናይ ወያነ ወተሃደራዊ መዕለሚ መደበር ኣብ ኤርትራ ይኸዱ ከም ዘለውን trucks carrying light arms have been transported across ለዚ ካብ ትግራይ ተበጊሶም ናብ ኤርትራ ከይዶም ኣብኡ ታዕሊም ይገብሩ ከም ዘለዉ ዝገልጽ ሓበሬታ እዚ ሓንቲ ሸባ ትብል ጓል ከንታይላቶም ዋ ናይ ብሓቂ ኻዲኻ እሞ ኣነስ ከላግጹሎም ጀሚሮም ፕሮፓጋንዳ ናቶም መወዳእታ ከም ዘይብሉን ኣብ ኤርትራ ዘለዎም ፍርህን ራዕድን ድማ ብኻልእ ቃላት ክገልጹ ከም ዘይትኽእልን እዚ ጥራይ ግን ኣይኮነን ብኻልእ መንገዲ እውን ብብዙሕ መንገዲ እቲ ፖለቲካዊ ዕግርግር ዝግለጽ ዘሎ ሓይልታት ፌደራል ናብ ትግራይ ከም ዘእተወ ተሰሚዑ ኣሎ መንግስቲ ፌደራል ኣብ ዝሕዚ እዋን ሓይልታቱ ኣብ ትግራይ ንምጥንኻር ተወሳኺ ሓይሊ ናብ ትግራይ መቐለ ከም ዘእተወ ተሰሚዑ ኣሎ ኣብ ትግራይ ዝርከቡ ትካላት መንግስቲ ፌደራል ንምሕላው እዮም ዝተባሃሉ ተወሳኺ ኣባላት ሓይልታት ፌደራል ፖሊስ ናብ ከተማ መቐለ ከም ዝኣተው ተሰሚዑ ኣሎ ብሽዱሽተ ባሳትን 7 ፓትሮልን ዝተጻዕኑ ተወሳኺ ኣባላት ፌደራል ፖሊስ ኢትዮጵያ ሰሉስ 5 ጉመት 2017 ዓመት ምረት ናብ ርእሰ ከተማ ትግራይ መቐለ ከም ዝኣተው ዝተገለጸ ኮይኑ لما عدش دوشتو قمت ربعون كم زو علي تقليص زلام فيدرال بوليس تحريس من معنات بريتريا بتقلايز ركب تكالات منجس فيدرال زخونم كم معروف نفرتيم حيلي إلكتريك تيليكوم بانكن وزتم عتا أماني حلوة يقبركم زليز قلات اتمنكس قاس حيب يعتو سخت حيلتات فيدرال نابك زي حركة عبتي ملك بحال زلويو توسخي حيلي بوليس بزبل حيلتاتو ناب تقرايو تخم زلوت فدرال منجسي زنقر زلو Again, there are signs تكونتاتنا بحماق قصو كخيط كم زغل زنفتو نقرات نرلا ناينا أتي propaganda بأنصارهم زغيات زلو دما بزي سفح ملكعو character assassination ديو مدكعت ديو بزي سفح ملكعي زغي زلو listen to this one ستوديو سنجابا እንግዲህ ስለጌታቸው አሰፋ አዲስ መረጃ አለ ትኩስ መረጃ አለ ብለህ ነበርና እስቲ እሱን ነገር እንስማው ጌታቸው አሰፋ ያጨካኙ የደህንነት መሪው አስመራ ይገኛል አስመራ ገብቷል በዚህ ሰዓት ከዲሲ ወደ አስመራ ከመጡ ሁለቱ ልጆቹ ጋር ሊሊ አሰፋና ማርያማዊት አሰፋ ጋር መገናኘቱን ታማኝ ምንጮች አረጋግጠዋል ስለዚህ ነዚህ ጌታቸው አሰፋ ዝበሃል ድማ ናብ ኤርትራ ኣትዩኹም ዘሎን ኣብ ውሽጢ ኤርትራ ከም ዘሎ እዮም ዝነግሩ ዘለዉ እዚ ድራማታት ክቕፅል ይሕጂ በቃ ዘሎን ዘየለን ተሓሶት ቅድሚ ሕጂ ክንደይ ሰሚዕና ኢና ክቕፅል እዮም በዓል እዚ ድማ ዓብ ኣጀንዳ ረኺቦም ኣለዉ መገናኘቱን ታማኝ ምንጮች አረጋግጠዋል ከዲሲ ወደ ቀጥታ ወደ አስመራ ከሄዱ ሁለት ልጆቹ ሊሊና ማርያማዊት ጋር ተገናኝቷል አንድ ቪዲዮ ላሳይ ሮቤል እንግዲህ ከ9-10 ዓመት በፊት የቀድሞ የአሜሪካ ፕሬዝዳንት ባራክ ኦባማ አዲስ አበባ በመጡበት ሰዓት ነው ይሄ የሚያሳየው እንግዲህ ተመልከት እዚህ ጋር ደረሱ እነዚህ ሁለት ልጆች ጌታቸው አሰፋ ልጆች ናቸው ቅዱሳን ጌታቸውና ሚጣ ጌታቸው ይባላሉ ባራክ ኦባማን አበባ ሲያስታቅፉት ይታያል እነዚህ ልጆች ባለፈው እንዳልነው የጌታቸው አሰፋ ልጆች ስለሆኑ ኃጢአተኞች ብዛዕባ ዘን ቆልዑ ደቂ እነዚህ ጌታቸው አሰፋ ዝበሃል ዘሎ ኦባማ ኣብ ዝመፀሉ እምባባ ዘቐበላ ሰነ ነይረን and why is it important okay ንቐፅል ንሓትሕዶም ካራክተር አሳሲኔሽን ተጋሩ ዝበሃሉ ናይ ብሓቂዮም ዝሕዝኑኻ ፈልገው አይደለም ከጌታቸው የተወለዱት ሮቤል በእነዚህ እድሜ ቦምብ ታቅፈው ጦርነት ውስጥ እንዲገቡ እንዲያልቁ ያደረገ ግን ጌታቸው አሰፋ የሱ ልጆች አበባ ያበረክታሉ እሱ ልጆቹን ለማግኘት አስመራ ድረስ ሄደ ኮሎኔል ተወልደ እምደ እነሱ ከአሜሪካ መጥተው እዛ በስራ ነው ኃይለ ሥላሴ ግርማይ ወድም ቤቴ ሁሉም ልጆቻቸውን አሜሪካ አስቀምጠው አበባ እዚህ ጉንጉን እየሰጡ
አስመራ ሄዶ ልጆቹን ለማግኘት ከዲሲ ልጆቹ ሲመጡ የትግራይ እናት ልጆቿን እንግዲህ የጌታቸው ልጆች እዛ ሄደው ያንን አቀባበል ያደረጉ የዛሬ 10 ዓመት እጅንታይ ዝብል ዘሎ ደቆም ኣብ ደገ ቀሚጦም ያ ኩሉ ግዜ ከመይልና ኢና ደቆም ቀሚጦም ደቂ ድኻታት ዝጣልዑ ፖለቲከኛታት ናይ ኢትዮጵያ መጀመሪዮምን መወደቶምን ኣይኮነን ህወሓት ከመይ ዝገብር ነይሩ ጻድቃን ኣበይ ደሎ ኣሜሪካ ከይዱ ሪላክስ ኮይኑ 2-3 ሓደሽ መጽሓፍቲ ናይ CIA ከመይ ጌርካ ህዝቢ ትዘርግ ከመይ ጌርካ ተባላሹ ኮቺንግ ወሲዱ ስልጠና ወሲዱ ክመለስ ኢና ኢትዮጵያ ኣብቲ ፖለቲካ ድማ ክሰርሕ እዩ ስድሩ ቢላታቱ ካልመናብሩ ኣብ ኣሜሪካን ኣብ ካል ሃገራትን ኣቐሚጦም ኣብ ዱባይን ኣቐሚጦም ዕረፍቲ ወሲዶም ኤነርጂ ገይሮም ሓድሽ መንፈስ ሓድሽ ኣሰላልፋ ሒዞም ድማ ይመለሱ I mean this is the politics of Africa my friend እንታይ ዘጉርድ ኣለካ ኩሉ ግዜ ኣብ ኢትዮጵያ ኣብ ካል ዓለማት ዝረአዩ ደቆም ኣብ ደገ ይቐምጡ ኣብ ደገ የምህሩ ንብረቶምን ሃብቶምን ኣብ ካል ሃገራት ይቐምጡ እዚ እንታይ ዘገርም ኣለካ ሎሚ ተረዲካ ሓጎስጎስ ትብል ዘለኻ እንታይ እዩ ነቲ ህወሓት ዝበሃል ናይ ሰይጣን ውድብ ምዃኑ ንዑ ንምህራም ድማ ከምዚ ድራማታይዝድ ዝኾነ ነገራት ብምቕራብ ሽግር ክፈጥር ይድፍትን ዘሎ ይሕዝኑኻ ኣብ ንሓትሕዶም ወሪድዎም ዘሎ ንሓትሕዶም ካራክተር ኣሳሲኔሽን ሓትሕድካ ንምጥፋእ ዝግበር ዘሎ ዘመተናቶም ድማ ንርኢ ኣለና እቲ ኣብ ብዕራይ ድማ ይቕፅል ኣብዚ ስምዑ እሱ ዝብሎ ዘለኻ ገሌን ብዬ መቼስ አርጩሜ ይዤ እንትን ምልበት ሁኔታ አለ ስለዚህ መዋቅሩ ፖለቲካ አመራሩ የሚባለው አሁን ስልጣን ጠቅልዬ ይዣለሁ ብሎ የሚያስበው አመራር ይሄን የክራይም ኔትወርክ ማስቀጠል ነው የሚፈልገው አሁን ከገሌ ጋር አብረን ፋኖ ጋር አብሬ ከገሌ ጋር አብሬ የሚል ፉከራው ተሰማለ ያችን የክራይም ኔትወርክ የማስቀጠል ፍላጎት እንጂ የፋኖ አጀንዳ ከትግራይ ህዝብ አጀንዳ ጋር ምን ያክል ይገናኛል ብሎ ተንትኖም አይደለም ውሸት ነው እውነት ለመናገር የኤርትራ መንግስትና ፋኖ ከፌደራል መንግስቱ ጋር ግጭት ውስጥ የገቡት ትግራይ ላይ ተጀመሩ ሕጂ ኩሉ እቲ ዝገብሮ ዘሎ እዚ ትሪእዎ ዘለኹም ጌታቸው ረዳ ትዕላማ ነቲ ክፍጠር ዝኽእል ኔትወርክ ነቲ ክፍጠር ዝኽእል ኣላያንስ ፅምዶ ንዑ ንምዝራግ ኩሉ ዝከኣለካ ክትገብር ኣለካ ዝተባህለ ይድመስል ነዚ ውሳነ ናይ ህወሓት ምስራስ ኣቐድም ኣቢሉ ሕደት መዓልትታት እዮም ኤር ገይሮሞ ነዚ ብዝሰፍሐ መልክዕ ድማ ነቲ ውድብ ህወሓት ዝበሃል ብዝተፈላለዩ ገበናት ኣቑርዎ ዝነበረ حقنا تعالوا ودي بلون شفت الله ودي بلون I don't know أي جبروني لخا محل لهم زقلا يكونون يرمو كونوا غليم بستود بمن قد قد نسخة انتي ترايت عوات نيرو مالت جتا جوردا بتجارو بعلم كمل السلوك اللي ودين سمع انتي بلو والله وابزي እኛ ሃፍቶም ሃይልም ጌታቸው ረዳ ተናአሰ በخلተ ነገራት ትግራይ እሙኒም በጉሕለትን ድንቁርናን ዘይጥርጥር ሰብ ምኻኑ ማንም ልርድኦ ይመስለኒ ሁሉ ይትረፈና ኢሎም ሐቀን ድኽነትን መሪጾም ኮፍ ካብ ዝበሉ በዓል ተወልደ ዕሙር ወጻይ ኣብ ስልጣን ዘለው እዚኣ ኣይገብርዋ እዚ ደማ ኦኬ ክንክት give me a second زين ናይ ስፖርት መርፃ ተኣስረ ጉዳይ ከለልና ንራእዮ ማለት ስረዛ ህወሓት ዝምልከት رأينا رأيي تسرزا هذا جنب الحمشة جنب الشوعة تسرزا يكون واحد مستسرزا واحد استسرزا نابتنا مخطط قينات نابتجرو سدال قينات كنكت ساعتنا أبتر الوحي كنت أسمع سلسلة تسرز مستسرزا يحزون استمر حقا وصلنا نحو واحد إلا ያው መጋቢት ማሸባሪ ወጣይና ወፍክልታሽና ተሰልሰን ሱቅ በቤት መክረማል ስለዚህ ታስረጋ حزت مسحه السرزان احنا قلنا شعات مستسرزنا حاجه وصلنا اي تمارسها حزت اللي عايز لا انا حاسه سيرتيفيكيت كنت عايز تفيش تنزل مسات سيرتيفيكيت حداش مزغاوا يرمي يقبلني لينا لا حداش سيرتيفيكيت وانا نجد واحد رهبان من نجر يلا من بس يا زلمه رهبنا افلت يلا بس يا زلمه يا روح يلا منهم احنا درلنا دخلتش 10 سنه تسرزت الملسي بحفشة كم تري ورد لهم دبرتين أبتي وانو درقي لله لعلو كل جنتنا هو حتى زي حجي والسينما ما زالوا بجرم حبتنا يتي ودب جنزبنا تو كاونتاتنا تو أم ديسكال نحريت فدرال نتي وسانا نايتكم بو مرجع بورد نايت حجر نحرت قبيلو كما تزخل تجمي قن نتي نايت جراي هو حتى كميلو أبزك صلوا زلوا بوجم فانو زلوا دما زارين نجم
እንደ አባታችን እንደ ጎይ መልኬ እስክንሆን ድረስ አንለቀውም። ትናንት ማርከነዋል፣ ዛሬም ይኸው ማርከነዋል፣ ነገም ይቀጥላል። ስለዚህ ከምቲ ንሪኦ ዘለና ፋኖ ድማ ብወገኑ ቀጻሊ ፕሮግረስ ምስ ገበረ ቀጻሊ ምስ ደፍአ ቀጻሊ ምንቅስቃሳት ምስ ገበረ ኢና ንርኢ ዘለና ኩሉ እዚ ንሪኦ ዘለና ድማ ኣብ መወዳእታ ናይ ኢትዮጵያ ናይ አብይ አሕመድ ኣካይዳ ናይ አብይ አሕመድ ዓቕሚ ንምዝሓቕ ዓቕምናቱ ንምፅንቃቕ ወይ እውን ንዕዑ ኣብ ዝገደደ ዓዘቕቲ ንምእታው ሓገዝቲ ምንቅስቃሳት እዮም እዚኦም። ስለዚ አብይ አሕመድ is distracted among different enemies ብዙሓት ፀላእታ ውሽጢ ሃገር ኣለውዎ ነዚኦም ኩሎም ወጋጊኑ ቦታኦም ከትሕዞም መዓልቲ ዝቕፅሎ ዘሎ ኩነታት ድማ ከቢድ እዩ። ሕጂ ኣብ መወዳእታ ወትሩ ነቲ ሕቶ ናይ ፅምዶ ድማ ክንዘራረበሉ ክንክእል ኣለና። ሓንቲ ቪድዮ ኣላ ኣብዚ ትዘውር ዘላ ናይ ብርሃነስ ከንስማዕ እያ። ናይ ፖለቲከኛታት ኣለዉ ኢለ ዓበይቲ ናይ ዓለምና ኣርባዕተ ፖለቲከኛታት ኣለዉ እዩ ዝብል ካብኣቶም ሓደ ኢሳያስ ኣፈወርቂ ይብል እሞ ኢሳያስ ኣፈወርቂ ቡቸር ቀታሊ ቀንፃሊ ዲክታተር እዩ ስርዓት ህግደፍ ካብ ዝፀልኡ ሰባት ቁፅሪ ሓደ ኣነ እየ እዛ ገሊፆማ እዮም እቶም ዘንበልብሉ ዘለዉ ማለት እዩ። ኢሳያስ ዲክታተር ስለዝኾነ ሓራዲ ጎማዲ ስለዝኾነ ዓብዪ ፖለቲከኛ ኣይኮነን ክትብል ኣይትኽእልን ቢኮዝ ብዛዕባ ናይዚ ብርሃነ ዝበሃል ቪድዮታት ዝዘውር ዘሎ ነቲ ህዝቢ መጠንቀቕታ ከብየ ኣመና ታርጌትድ ዝኾነ ፐርሶናሊቲ ምዃኑ ኣብዚ እዋን እዚ ሰብ እዚ ብሽሙን ቪድዮናቱን ጌርካ ወላ እውን ምስ መልሓሱ ምንቅስቃሳት ኣተኣሳሲርካ ብዙሕ ሓበሬታ ይወፅእ ከም ዘሎን ክወፅእ ከም ዝኽእልን ልዑል ጥንቃቐ የድልየና። ምክንያቱ 30,000 ካድረታት ናይ አብይ አሕመድ አርቲፊሻል ኢንቴሊጀንስ ካልእ ኩሉ ቴክኖሎጂ ተጠቂሞም ሓሶት ንምፍብራኽ ነገራት ንምፅሕታር ብፍላይ ነዛ ፅምዶ ትብል ሓሳብ ንምቕታላ ኩሉ ዓይነት ተበግሶታት ክገብር ከም ዝኽእል ግምት ወሲድና ዝመፀና ዘሎ ሓበሬታ ናይ ኣወል ይኹን ወገን ትግራይ ይኹን ነቲ ዘሎ ፅምዶ ንምፍራስ ኩሉ ዓይነት ታክቲክስ ክፍተን እዩ። እዚ ዝብሎ ዘሎ ኢል ወዲያ ይብልዎን it doesn't make any difference ንዓይ ሕጂ ኣበጊስዎ ዘሎ ናይ ፅምዶ ኣገዳስነት ኣለዎ። ንዕዑ ከፍርስ ዝደሊ ድማ ግጅፍ ሓይሊ ከም ዘሎ ምፍላጥ የድልዮ ወገን ትግራይ ይኹን ወገን ፌደራል ይኹን ወገን ካልኦት ሓይልታት። ስለዚ ኣስተውዒልና ነገራት ከኣተል ኣለና። እቲ ናይ ሚድያ ሓይሊ ናይ አርቲፊሻል ኢንቴሊጀንስ ዝግበር ዘሎ ፌክ ኒውስ ፌክ ቪዲዮስ ከምኡውን ነገራት ትክክለኛ ከም ዝመስሉ ጌርካ እንኮላይ ናይ ሊፕስ ምንቅስቃስ ናይ ከናፍር ምንቅስቃስ ምስቲ ዘረባ ከምዚ ድምፂ ምንቅስቃስ ናይ ከናፍር ኩሉ ቪድዮ ኣቀናቢርካ ካልእ መልእኽቲ ከም ዝዛረብ ዘሎ ጌርካ ዝግበር ብዙሕ ይክሉ። እዚ ሰብ እዚ ኢሉ ወዲያ ይበልዎን ኣየገድሰንን ንዓይ ምክንያቱ እተን ዝገበረ ኢንተርቪው ገሊአን ርአየን ካልእ ቀደም እንታይ ኢሉ ኣይፈልጥን እየ። ብሓፈሻ ነዚ ፅምዶ ዝበሃል ሓሳብ ንምፍራስ ገጅፍ ስራሕ ይስራሕ ከም ዘሎ ምግንዛብ ጥራይ ንምግንዛብ ጥራይ ክፍትናነ ትናኸብ ዘለው መን እዩ ሃልዋቱ እንተጠፍዩ ናና ሃልዋቱን ምስኡ ናይ ምጥፋዕ ዕድል ዘሎ ሕዚ ፈቲኻ ትመርፆ ዘይኮነስ ሃልዋትካ ንምርግጋፅ እትመርፆ ኸይድ ንምልካዕ ምስናትካ ሃልዋት ትሕጂ ዘለዎ ዳዓ ኩነታት ሕጂ ታሪክ ብዘይገድስ ሕዚ ምስናና ምንባርን ዘይምንባርን ዝጣበቕ ሃልዋት ዘለዎም ህዝብታት መን እዮም ልዕሊ ስርዓት ንመዝኖም እዚኣቶም ሓደ ስለዚ መርአይና ክኸውን ዘሎ ሃልዋትና እዩ። ኣነ ብሕቶ መልክዕ ኣቕምጥ ኣለኹ ያው ሚድያ ስለ ዝኾነ ተኣሽማት ክንገብር ስለ ዘይደሊ መን ኣብ ጎረባብትና ካብ ዘለው መን እዩ ሃልዋቱ እንተጠፍዩ ናና ሃልዋቱን ምስኡ ናይ ምጥፋዕ ዕድል ዘሎ ሕዚ ፈቲኻ ትመርፆ ዘይኮነስ ሃልዋትካ ንምርግጋፅ እትመርፆ ኤግዛክትሊ እቲ ፅምዶ እንታይ ዓይነት ሲግኒፊካንስ ከም ዘለዎ ንምግንዛብ ዝኣክል ዝገብሮ ዘለኹ እዩ። ንቐፅል ኣብዚኻ ጥራይ ተተሓፂሩ ዝለ ነገር ይሳኻን ክሳኻ ኢልካ ኣይትግምትን ግን እቲ ፅምዶ ብመሰረቱ ኣነ ፖዚቲቭሊ እየ ዝሪኦ ብፅቡቅ እየ ዝሪኦ ማለት እዩ። እንታይ እዩ ኣጠቓቕማኻ እዩ ዝውስኖ ማለት እዩ። ንምንታይ ኢኻ ትጥቀም ዘላ ንሰላም ክልቲኡ ህዝቢ ንምርኻብ እቲ ናይ ፅልኢ ድልድል ንምፍራስ ማሕበራዊ ኢኮኖሚያዊ ዝኾኑ ሰባት ኣብቲ ቦርደር ኣለዉ እኮ ዝማድ ዘለዎም ማሕበራዊ ጉዳይ ኣለዎም ተስካር ኣለዎም መርዓ ኣለዎም ወዮ ካብዚ ናብ ካሊእ ዓዲ ናብ ክንደይ እንዳኸድካስ ንዓኣቶም ሓፂርካ ማለት እዩ በዚ ኣይተሓልፍን ገለመለ ዝብለ ተሓሳስባ መሰረቱ ክስበር እዩ ዘለዎ ማለት እዩ። እወ ግን ህዝታ ፅምዶ ተጀሚራ ዘላ ፅምዶስ ነዚ ድያ ነዚ ትመስል ድያ እወ ሕጂ ንሳ ዓንቶ ንእሽተይ ጠቒስናያ እንዲና
تيموتيف بتحرو وجن زلون تايزبل زلعلنا نجار نيرو تتخرتنا خون زلوا كم يجرنا نتقام اللوزولي بنحتى إمنت مالتي نبرب حناس كم يجرنا نوعلو يهالو نأكتيفيست استعد كله لا يهالو مور وزيتها بزخون مور تجبت أنا ريل بزخون سلام بزمس من قدي كم يبينا عبيت عدهم تعزو عنتو زورنا يعني مرحة هيمانات ندحرنا يبحق دليت هالي بقولتي وجن عبيت عدلو مرحة هيمانات له أفتو بوردرز نورو كاب حمورة جميركا كسب يوروب توسنا وسن أدياو جروسرنا ينالكا زلو كستيات له زيوم even محاورون له ناي دوب إتي إرتراز بالله بتقرأي استمسرته مالتي زيومون involved بمقبار كاوز حاشة وسيت المسرح سعرخ جبر له مالت بين إذا حجد الزربة له قبول زربايو بيناي من قد تجمير له تسناي سلام أنفت ناي بحكي نافذ بك ورتو خينو كالوت initiatives حسابات يزبزلو كم ز حسابات نابله نحبه زنقف سبعنا قبولي ناي نتزلو كنتات كاب أولن كاب برهانن كابتوم أكتيفيستس كم يجيركا نافذ بأوريكا أتعلنت بزلو كسر حلي خلزبل كم ز عينت أقدس حسابات نزقمتو كبر لنا نه بخومك قصنا له أكند كم زيات مالي نجارات كحويس كالومي نزنا سلام بألوتا خط اللوز فتنزلو تمالجن سلام دلنا زبل زنبر خاص مع ومابزي إذا سمعنا أبزو مجمريا زيام مخن سمع مودو صرهم نحمودو إرتراوانيم لعل درار حنتي قبل كانت تعدي لعلها هاجر تخلاقيلهم توقيهم سنتيلهم نمتيهم زمحجي نحمودو لهم تقاقيهم زلون ولهم زلنا كصرفهم كوعل كله قداي كاري تقبرها قداي كتبل تخل عقم لكارو يبلكان ولا حنتي بلكان نري لنا بحاسات مسلم بحاسات كتمسكر نري كلنا بحاسات سنتين كتبل بحاسات كتمسكر نري كلنا صباح نقوها تاريخ خمسات مال زحفركا حجون كتحفريها مخني هجي أرجعين عيني تزارب زلو أنا نمانية زك عوام ويون نمانية زملس اندحريل ناقد نجيوم يا زملس هاني أوفر بلني إساياس مويتو تزسمع سي نبي خير فلتي انتي يقولوا نمن انتي أنا ندوس مرة أوفر بلني إساياس تزسمع سي نبي خير فلتي انتي يقولوا نمن انتي ساي أغلني دخلنا نقرأ أنا ندوس مرة أوفر بلني بعفشا أنا زك عوامهم نسبة إرترا حدا جاك فترة زغلو نسبة إرترا نحد النوتو تزرقو نلولاونت نهاجر زدفرو ني تاريخ إرترا زكلابتو زسيقو نسبة إرترا دما نسبة إرترا نبانديرا إرترا زق عششو نعتاتهم يزك عام I don't know أرجعي أب مساي زلوا وصل كاير دانني كابي كم زبقس تقاوم ينيركا حجي هجدف كوينة تبلا لها هجدف تمارس لم تاي تقاوم كايو قوام سلذي تقبله إسرات بزقبوس لذي زي فتحه ويا حق سلذي قربه مزيوم قوام تقبله ديو إسرات حق قريبهم يوم نني أرجع حقوس كمل سالي دلني يجن نز فيديوهات كم زي قريتهم كليل كبلوا خلو كم زي حبكون النت رحيقنا كاب حق رحيقنا كاب صبغنا قرني إرترا زين دلي مجمري أنا هقدف كوينيك ولا يسمع كان أنا نسبة إرترا يزدقف أبتك على بوليتيكا وصلات هقدف ديوا بإرترا زلو منقس ندحريلكا كالا أمارات اسكن قرني من يتكالا أماراتي انتهي خط بلاناتو نيرترا ستايك قبر الله زغل you tell me هذا بارت لو نقدف قديف كاس كنزي دقف نيرترا لو تخمس الله يتخذ alternative ويكا مريج أزلو بوليتيكا وحيلي نقرني زعبوك زاربشو قل سباتي خاطر قصد الحمر برجينا حمد زبال البارتون كويل بتوم قل سبات أنا رياكت جبر لهم ويجبر ملس زبون دما نتهاجر حدا جا كفتر زغلو نما نسيد ما ناب حدا جنيا أبي وتو نخي عوت أمين أنا نتبع برجينا حمد كقامز جمركم أب أوروبا أب جرمن أب سويدن أب نيذرلاندز أب سويسرلاند أب UK أب كندا أب أمريكا كماخا حقتها ما عزيزهم زخد زلو بحق تقيدهم حقاو سند أغريبهم جزا تخاريهم مسلهم زجبر زلو نحتاتهم تفجز لها فتحي كون كانت دل زلها سخا قعص أصناي فتحن قعص أصناي حقني خا أبعد حق زي تكبر كادما أبي إرتراون حق خاتكبرين تلكاني وصو حسوتي بمبالي تقايمه أبيناي كفاليتنا عخا كجراج وكاز خاله anyway أرجع سلامتكم يبلا يرداننيو أنا مزخون يخوني ورادرني قبل ما يصبغ نجار كابين لعل زجبرون يرترا أما أنا بزح حكم زلوا يفلتي يرترا بزح غير الله لو زجهر سبايكم كناني بحجي قبر الله زخد زجبر تولي
عقمي سلد فلت أنا بعقمي نسب حبريتا أقدر سنة زلوا سبد ما بعلو سمعوا ريو نعتمد من نمتخ قبرد ما زمعت أنا ما بزحت جزء سلزي let's not update اللي نقرات أنا نسخات فلالي أنا بزوج هلا نيرترا تبغى صار حلال لها بنات كاسايل أنا دم نيرترا تبغى صار حلال له أنا نسخان ذكر آخر مغنياتي بلنا كسب حجر ما أرجعي زجاجنا قري ويزجيرو إلى أنا بزعب آخر يأكل قبركم من هاتو من ناتنا يرترا نلولاونتنا يرترا نتاريخنا يرترا كل جزء مسخبر كهات من الوقت قد ما يون تخبرني يركانو تاريخنا يرترا زنت إلي فلتني بحفشاجن أرجعي زجبرو أنت أركا ويوجل ملا أنت أركا أجندة غير خن كساس ما دبي بالله يعني أنت أركا أجندة جبر زبلنا أكلون يلن زنا أكلون سلزي بالله هاي بهالناي كنا كوين استراني إيرترا كابلومي نبزمت ولدو بخمي كان سكر نخل أبي إيرترا زلوا منجسي everything عن الزدلية جبر على مالته يكونن أبينا عالم كله عن الزدلية كل زجبر سلزي a practical a pragmatic التحسسبة أكون إن تمركزنا خن رغلنا إذا هاجر زيا كابت كل زلوا فتنا تابير ترازلوا منجسي ترايو نبزمت ولدو بوحس من قد كسكر زخل أنت تغيروا زلوا دماء تبغيو زود لنا نقرأت له نعوك نجبر دماء ناي كل زبيرترا سرح يدلي لولاونتنا يرترا كده فرز دل حيلا أبزلو مسو خوينك سرح يعني زبل جنس على يرترا يدوستاني I don't know بخمي كلا تردي خايا يفلتني بعفشة نبتي زغط العرسات كنسجرينا مجمر ياجن اسك كاب ناي بوليتيكا نبقى طبعا نسكر على ميبال تمهاري فارماسي تكنيشن مالتي تمهاري كلا عمت تي انتر كوليج انتي عند تقوم دحريلنا ولا وددر منفس نقول لوكا بتنا وددر منفس كا نتي حس كاير لخا نغير نقطع بيوم مالتي نت حزب خا بزعباتي حي ناتكا ديبارتمنت نقطع فلوطو مالتي حرام الجمرة مولي شمكي شمي فلوريدا برخاتي بال تمهاري ترى عمت فارماسي عري فلوريدا بمغنات وددر أنا إنترا كوليجنا بزوتها تاريخنا زلنا تأمين صحيح كم تمهاري ترى عمت أنا بعودي فارماس مالتي أنت تأمن لوز وددر إنترا كوليج زود الدر حجي كاب أبزخ بزح ديبارتمنت كاب بزح عودتاتي خات تأخذ نحن قاعدين فلت خالد فلت نحن بشم ناي تعنا تمهارو مالت كل فلت مالت هيكون كلنا سلازي أبزي فلتتنا كايرو مدرخي كم فارماس أنا حجي أبز قريب نازل لنا ناي أم عوابلا مدهانيتيو كم يجراس كاب نابنت كاب قط ليلا جميرة كم لحنت مدهانيت ناب كتب الله عتخل ناب بكنينا ويبمرف ملك كميلا تغيرنا نري كابتون كالوت ديبارتمنت كابتون كالوت عودات دما اسم كم يجرم كم سرحوا انتاي كم زتقللتناتهم دما نمهار نحنا እንደገና ድማ ቶም ዝመጹ አለው ሃይ ስኩል ዝሪና ተምሃሮ 10 حرف ገለ ነት ሌላ ይገብሩ ነት አውዲታት ማለት እዩ كمزي انتاي متعال انتاي صبيهم كم زلون برح حجي نتبم صيون كوليجاتهم انتاي كمرصو هم زلو I mean أنت زي نجار زي سكسع كندي دسب بالمخانة تفلتوا ده أنا كم زي كابيرترا بفلاي نمن سياتنا يرترا نتمهارو ناي كوليجات كرو خلوه ناي بحكي تسفاز جبر مغنياتو بتسأل أين بيرترا ولا حنت خمزة اللي من سيد تمرت كم زي بلو معبالك كم زي اللي دل حمد كم زخونات جيرو كأمنا من سينا أبزعد ما تعويتوني رياب دقة نزل دي بانك نمقبار نعون مفشال تغينو من ساعتنا يرترا أكمل كنوتات كم زلوا أكمل مدرخ كم زلوا كم زي فيديوهات كم تسخلوا كابل بيدس بلني يس زيوم نتوم ناشت ولدو تسفان قبر نبي قصم خدوم أنا نيشيك كله كولج كمرز كله غابيرترا ديبارتمنت كمرز كله ولا حنت فلت أين برنن إذا حبريتها زنت الرغيب كاجن انتهي تدلت من سي نبي قصو خيد خل انتهي تثبيتات كله خلون عابي استواصو كله يخل نبي حق السلطون الجباب يزرز له I hope كم زعينت أبكال بيت مرتات ونزرجح نخلوه دما تسفاي قبر جن أبو تراي تدرت ده يكون كالات نبزي مهندسات عرايا مراخر سمويات تربت حاتينن انسيتن ممهران مسلطني ماكل حيل بحري أنا إنجينير كوني خاب قدم حلم زنيرو إنجينير بزخوني كنت أنا إنجينير طيب زجدس إنجينير كوني دليل زنيرو كاوس أمسراهم بريتشا ما ينفع له زي إلكتريكال إنجينير سيفيل إنجينير يا خا ماري إنجينير يا زماري إنجينير حجي بزح حسب سايلور أنا يا تواني جي بزح يفلتاني بزح أقداس يتك ماري إنجينير عبي وعلم أقداس ويندلو ماري إنجينير يجي ماري إنجينير حجي بزح تقالل ماري إنجينير كم تخلنا حدا صعبة إنجينير مركب كلاي ناقل أركتيشر يبغى له ديزاين مركب ديزاين نخت جبرة زي عبتها ماري إنجينير
زي مدبات زي ني بحق قداسيو I think إن زي أنت تخيلوا كمان بفيديو كديحكا أم نفس وقت بيت تمرتي النازور كتر يا بيرتران تزكالون مهنياتو مارين إنجنير أنا بهاي سكول كله سمعيه فلتني نيره سلزي إذا نقرأت زي ولا بفيديو كديحكا أبيت تمرتات أبهاي سكول أب سكندري سكول ناخدك حدا معلتي بب كلاسهم كم سمعوا مقبارون بعلا قداسنة محلو سلمتاي كم كلاس جيركا كنورو مالكا سباتي مارين إنجنير فارماسيست civil engineer, electrical engineer, ويون software developer, ناي agriculture engineer كل زي نقرات زي انتاي مخانوت المنسي سلدي فلتو نزي نقرات زي نمفلاتو بزو سرح كي كم زد أنا بيرتران نشتك اللغة نفسها بوتو ما أريد سلزريه ولا حنت كيف لو كي أنا هاي سكول ودي يونيفرسيتي ساعتنا بتفرش كلنا ده مسؤول كا سبزة زبالة كيها زي تبغى مزبلو خا أوكي دموس كمان له انتاي ما تسأل له أنت أخذت مار انتاي دو قال أنا كيف لتك زي الكاتات مالتي وزغا بزو حسابات تحراي أبزي فتوو أتيوم يسألهم كم تزدل دما وتسيد أيام سؤال كانيم نزل دما بحكي كم زعينة مدبات بتلفزيون درجة ونقول هنا بهاي سكول نبتون تمهارو وريدو ولا دجزر له سبونا يفلطوني نزي لذي بحكي ده سبل كنا تاتريانه أنا دما نجاراتنا أشتيم ويجلا كيبل كل جزء أجد سنة نزلهم نجاراتنا بس بين محلاف أزيد السلسلة بلانية زجبر زلوا لو ما عرستنا ويحلا أبزخن ودينا لايك جبرو سبورت جبرو دقفكم ما يتوعدوا نابلكو مزيا مزيكا حقت فكمي أبكالي الرغبنا تصبغوا تشاو والليلا يلا يا والليلا يا والليلا يلا يا والليلا يلا يا والليلا يا والليلا يلا يا والليلا يلا يا والليلا يا والليلا يلا يا والليلا يلا يا والليلا مش فرحين بس الطيرة تتزلل انت سليرة يا والليلا يا والليلا